أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب لا تقوم الساعة إلا على شرار الناس. بۇ بىر بابتۇر. قوپمايدۇ قىيامەت، يەنى قىيامەت بولمايدۇ. پەقەت ئادەملەرنىڭكى ئەسكىلىرىگە، يەنى ئادەملەرنىڭكى ئەسكىلىرىگە قىيامەت شۇ كىشىلەرگە بولىدۇ بولسىما، بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى سائەت دېگەننى ئالدىنقى دەرسىمىزدە دەپ ئۆتۈلدى. يەنى سائەت دېگەن قىيامەت، يەنى دۇنيانىڭكى، كائىناتنىڭكى ئەجىلى، يەنى بۇزۇلۇش ئەھۋالى، يەنى بۇزۇلۇش ئىشى دېگەن گەپ. بۇ پەقەت ئىنسانلارنىڭكى ئىچىدىكى چىققان ئەڭ ئەسكى، ئەڭ ناچار ئىنسانلارغا قىيامەت شۇ ئادەمگە بولىدۇ. شۇ ئادەملەر بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇغا بولىدۇ. ئەمما ياخشى ئادەم بۇلارغا قىيامەت نېمە قىلمايدۇ؟ ياخشى ئادەم بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە يەر شارىنىڭكى ئۈستىدە بۇنىغا بولماي، يەر شارىنىڭكى ئۈستىدە ئادەم ئەسكىلىشىپ كەتسە، ئاندىن كېيىن بۇلارغا قىيامەت شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بولغۇچە بولىدۇ دەيدۇ ئەمدى. مانا ئىنسانلار زادى قىيامەت بولىدۇ. قىيامەتنىڭكى ئالدىدا، قىيامەت بولۇشنىڭكى ئالدىدا بىر قانچە ئالامەت بار دېدۇق. كىچىك ئالامەت، ئوتتۇرا ئالامەت ھەم بۈيۈك ئالامەت دەپ. مانا مۇشۇ ئالامەتلەرنىڭكى ئۆزىنى بىز ئەمدى چوڭ ھەم ئوتتۇرا ئالامەتنىڭكى ئۆزىنى، نېمە، كىچىك ۋە ئوتتۇرا ئالامەتلەرنىڭكى ئۆزىنى بىز كۆرۈۋاتىمىز ئەمدى. ئەمدى چوڭ ئالامەتلەر بار. چوڭ ئالامەتلەر تېخى ئۇ بولمىدى ئەمدى. شۇ بولمىغاندىن كېيىن، ئاندىن كېيىن مانا بۇ قىيامەت بولماقچى ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن بۇ قىيامەت كىمگە بولىدۇ؟ قايسى ئىنسانلارغا؟ قايسى ئىنسانلار قانداق ھالەتكە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ چاغدا بولىدۇ دېسە، ئىنسانلار ئەسكى، مانا ئەسكىلىشىپ، يامانلىشىپ، شۇ چاغنىڭكى ئۆزىدە مانا ھالال ھارامنى بىلمەيدىغان، ئاللا ئاللانى، رەسۇلنى بىلمەيدىغان، ھەتتاكى ئاللا دېگەن ئىسىمنى مانا دېمەيدىغان، ئاللاغا ئىبادەت قىلمايدىغان، مانا ئاللا دەپ بىر ئىشنى قىلمايدىغان بىر دەۋر شۇ چاغدا بولىدۇ. ئاندىن كېيىن بۇ قىيامەت شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ كىشىلەرگىچە بولىدۇ دەيدۇ. ئەمدى شىرارىن ناس. شىرارىن ناس دېگەن ئەمدى شەررۇن ۋە شىرارۇن دەيدۇ. ئەمدى ئەسكى ئىنسانلار دېگەن گەپ. دىنىمىزدە ئەسكى دېگىنى بۇ نېمىگە قارىتىلىدۇ؟ يەنى دىنىمىزدە ئەسكى بولغان ئىنسانلارنىڭكى ئۆزىنى كاپىر، يەنى مۇناپىق. مۇشۇ كىشىلەرنىڭكى ئۆزىنى، مانا دىنىمىزدا نېمە دەيمىز ئۇنى؟ مانا ئەسكى دەيمىز. يەنى ئۇ ئەسكىلەر دەپ ئاتىلىدۇ. ئەمما ئۆرپ-ئادەتتە ھەر بىر ئادەمنىڭكى ئۆزىنىڭكى قىلغان ئىشىغا يارىشا، ئاندىن كېيىن ئۆرپ-ئادەتتە ئاساسەن ما ئادەم ئەسكى ئىكەن، ما ئادەم ناچاركەن ياكى ما ئادەم ئانداقكەن، مانداقكەن دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئۆرپ-ئادەتتە ئۇنداقچۇ دەيدىغان ئىشچۇ بار. ئەمما ئۇ ئىنسانلارنىڭكى ئۆزى، مانا دىنىي تەرەپتىن قۇرئان ياكى ھەدىستە شىرار ياكى شۇرۇر دەپ، شۇرۇر دەپ كەلسە ئىش بولغان بولىدۇ. يەنى شەررۇن شۇرۇرۇن دېگەن ئەسكى ئىش، ناچار ئىش دېگەن گەپ، شىرارۇن دەپ ئىنسانلار. يەنى ئەسكى ئىنسانلار دېگەن گەپ بۇ. بۇ كەلگەن ۋاقىت ئۆزىدە مانا ياخشى ئىنسانلار دېگەن نېمە؟ دىنىمىزدا سالىھ ئىنسانلار، يەنى ئاللانى تونۇيدىغان، ئاللاغا ئىمان ئېيتقان، ئاللاغا ئىشەنگەن، مانا ئاللا نېمە دېسە شۇ بويىچە ئەمەل قىلغان، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۈننىتىگە ئەمەل قىلغان، مانا مۇشۇ كىشىلەرنىڭكى ئۆزى نېمە بولدى؟ سالىھ بولدى. بۇ سالىھنىڭكى قارشىسى شىرار. ئۇ ئاللاغا ئىمان ئېيتمىغان، مانا ئاللاغا ئىشەنمىگەن، مانا ئاللانىڭ دېگىنىچە بويىچە قىلمىغان. مۇشۇ ئىنسانلارنىڭ ئۆزى دىنىمىزدا بۇ شىرار دەپ نېمە قىلىدۇ؟ ئاتىلىدۇ. چۈنكى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە بەييىنە دېگەن سۈرىدە بار. ئىننەللەزىنە كەفەرۇ مىن ئەھلىل كىتابى ۋەل مۇشرىكىن. ئىننەللەزىنە كەفەرۇ دېگەن ئاشۇ ئايەتنىڭ ئۆزىدە نېمە دەيدۇ؟ ئىننەللەزىنە كەفەرۇ مىن ئەھلىل كىتابى ۋەل مۇشرىكىن فى نارى جەھەننەم خالىدىنە فىھا ئۇلائىكە ھۇم شەررۇل بەرىييە. مانا بۇ ئەھلى كىتابتىن مۇشرىك بولغان، كاپىر بولغانلارغا كەلسەك، مانا بۇلار نېمە دېدى ئاللا تائالا بۇ قۇرئانى كەرىمدە؟ شەررۇل بەرىييە، يەنى ئىنسانىيەتنىڭكى ئەڭ ئەسكى، ناچار مۇشۇ ئىنسانلىرى دېدى. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى شىرار، يەنى مۇئمىن، مۇسۇلمان بولمىغان مۇشۇ ئىنسانلارنى شىرار دەيدۇ. ئانداق بولغاندىكىن قىيامەتنىڭكى ئۆزى ئەنە يۇقىرىدا ئاشۇ ئۈچ ئالامەت بولىدۇ دېدۇق. ئۇنىڭدىن كېيىن رەسمىي ما كائىناتنىڭكى ئەسلى تەرتىپ بۇزۇلىدۇ. شۇ بۇزۇلۇشىدىكى ھەممىسى شۇ بولغان ۋاقىت ئۆزىدە ئىنسانلار ھەممىسى كاپىر بولۇپ كېتىدۇ. كاپىر بولغان ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن بۇ قىيامەتچۇ بولىدۇ دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى ئاللا تائالا مەن ئىنساننى يارىتىشتا «وما خلقت الجن والإنس إلا ليعبدون» دېگەن نېمە بار؟ ئايەت بار. ئىنسانلارنى ۋە جىننى يارىتىشتا پەقەت ماڭا ئىبادەت قىلسۇن دەپ ياراتقان بولغاندىكىن، مەن بۇ ئەسلى ئىنسانلارنىڭكى يارىتىش ئىبادەت، ئاللانى زىكىر قىلىش، ئەساس ئىبادەت نېمە شۇ بويىچە قىلىش ئۈچۈن ياراتقان. قىلىش ئۈچۈن ياراتقان بولغاندىكىن بۇ ئىنسانلارنىڭكى ئۆزى، مەن بۇ ئىشنى قىلمىغاندىكىن ئەسلى يارىتىشتىكى بولغان غايە مەقسەتكە بۇ ئىنسانلارچۇ بولمىدى. بولمىغاندىكىن مۇشۇ كائىناتنىڭكى، مانا مۇشۇ كائىنات، مۇشۇ مەۋجۇدات ئالىمىنىڭكى مانا تىنچ ئامان شۇ ھالەتتە مانا مېڭىشنىڭكى ئۆزى. بۇ نېمىگە باغلىق؟ ئىنسانلارنىڭكى سالاھىيىتى ياخشىلىققا باغلىق. ئۇ ياخشىلىق نېمە بولىدۇ؟ ئاللاغا ئىبادەت قىلغان، زىكىر قىلغان، ئەمر مەرۇپ، نەھيى ئەنىل مۇنكەردىن ئىبارەت بولغان مۇشۇنداق مانا دىنىمىز بۇيرۇغان ئىشلارنى ھەممىنى قىلىش بولىدۇ. بۇنىڭغا ئاساسەن كائىنات، بۇنىڭغا ئاساسەن مانا ھەرىكەت قىلىدۇ. بۇزۇلمايدۇ، ھەممە ئىش ئۆز جايىدىچۇ بولىدۇ. ئەگەر بۇ غايە بولمىغان ۋاقىتتىكى ئۆزىدە ئاندىن كېيىن بۇ كائىناتنىڭ بۇ يەردە مەۋجۇت بولۇپ تۇرۇشىنىڭكى ھېچقانداق پايدىسى يوق. ئۇ ئاللاغا مۇشۇنچىلا چوڭ كائىناتنى يارىتىپ، مەن ئاللانىڭ دېگىنى بويىچە قىلمىسا، ئاللاغا قارشى چىقسا، ئاللا بۇيرۇغان ئىشنى شۇ دېگىنى ئۇنىمىسا، ئاللا يوق دەپ تۇرۇۋالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ كائىناتنى يارىتىشتىكى مەقسەت بولغان ئۇ مەقسەت ئەمەلگە ئاشمىغان بولىدۇ. ئەمەلگە ئاشمىغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن بۇ كائىناتنىڭكى بۇنداق يەنە ئۆز ھەرىكىتىنى قىلىپ ئېلىشنىڭ ھېچقانداق پايدىسى يوق. شۇ ئېتىبار بىلەن ئاللا تائالا ئاندىن كېيىن ئىنسانلارنىڭكى ھەممىسى بىر دەۋردە ھەممىسى ئەسكى بولۇپ، دىندىن يېنىپ، دىننىڭ گېپىنى قىلمايدىغان، دىننى سەت كۆرىدىغان، ئاللانىڭكى ھەتتا بىر ئىسمىنى ئالمايدىغان، ئاللا دەپ بىر ئادەم بىر ئىشنىمۇ قىلمايدىغان، بۇيرۇمايدىغان ئاشۇنداق ھالەتكە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئاندىن كېيىن بۇ كائىنات ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋەيران بولۇپ، يەنى قىيامەت ئۇ چاغدا چوڭ بولىدۇ دەيدۇ. مانا قۇرئانى كەرىمدىكى بىر قانچە يەردىكى ئايەتلەرمۇ مانا قىيامەتنىڭكى پەقەت، ھېلىقى، ئاشۇ ئىنسانلارنىڭ ھەممىسى غەپلەت، ھەممىسى ھېلىقى نېمە ئىكەنلىكىنى بىلمىگەن ۋاقىتنىڭ ئۆزىدە كېلىدۇ دېگەن مەزمۇندا مانا مۇشۇنداق بىر قانچە نېمە بار، ئايەتچۇ بار ئەمدى. مانا مۇشۇ ئايەتنىڭكى ئۆزىمۇ مانا مۇشۇ نېمە قىلىدۇ، بىلدۈردى ئەمدى. بىرىنچى پەسىل. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: تۇرمايدۇ، يەنى بولمايدۇ قىيامەت، ھەتتاكى دېيىلمەيدۇ زېمىندا ئاللا، ئاللا دېيىلمەيدۇ. يەنى زېمىندا ياشاۋاتقان ئىنساننىڭكى ھېچقاندىقى مانا ئاللا، ئاللا دېمەيدىغان مۇشۇنداق بىر ۋاقىتنىڭكى ئۆزىدە ئاندىكى قىيامەت شۇ چاغدىچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ھەتتاكى دېيىلمەيدۇ زېمىندا، يەنى يەر شارى، يەر شارىدىن ئىبارەت بولغان ئاللا تائالا مانا ئىنسانلارنى يەر شارىدا مانا شۇ تۇپراقتىن ئېلىپ، شۇ يەردە ياشىتىپ، شۇ يەردە ئۆلتۈرىدىغان مۇشۇنداق قانۇن قىلىپ بەرگەنكەن. ئانداق بولغاندىكىن يەر شارىنىڭكى ئىچىدە ياشاۋاتقان ئىنسانلارنىڭكى ئۆزى مانا نېمە قىلمايدىكەن؟ ئاللا ياكى ئاللاچۇ دېمەيدىكەن. يەنى ياكى بولمايدۇ، ئاللا دېگەن ئاللادۇر. مۇبتىدا، خەبەر قىلساق بولىدۇ. يەنى ئاللا دېگەن نېمىدۇر؟ ئاللادۇر دېگەن، ئاللا دېگەن، ئاللادۇر دېگەن مەبۇدتۇر. يەنى ئاللا دېگەن ئىبادەت قىلىنغان بىر كىشىدۇر دېگەن گەپ دېيىلمەيدۇ. يەنى ئىبادەت قىلغان بىر زاتتۇر دېيىلمەيدۇ دېگەنى، ئاللاغا ئىبادەت قىلمايدىغان ئەمەلىيەتتە ئاللانىڭكى گېپىنى مانا بويسۇنىمىز دەپ ئۇنداقچۇ، مانداق دەپتۇ، ئاللا نېمە دەپتۇ، نېمە دەپتۇ دېمەي مۇشۇنداق ھالەتكە كەلگەن ۋاقتى ئۆزىدە ئاندىكى قىيامەت بولىدۇ دېگەن گەپ. يەنى ئاللا، ئاللادۇر. يەنى مۇبتادا ھەم خەبەر. يەنى ئاللا، ئاللادۇر، دېگەندىكىن، ئاللا، ئاللادۇر. يەنى ئاللا دېگەن ئاللا جۇمۇڭلار، ئۇ دېگەن ئىبادەت قىلغان زات. مانا نېمە دېسە شۇ بويىچە ئەمەل قىلىدىغان زات. ئۇ ئاللا بىزنى ئىبادەت ئۈچۈن ياراتقان. ئانداق بولغاندىكىن ئاللاغا ئىبادەت قىلدى، ئاللانىڭ دېگىنىنى قىلدى. ئاللانىڭكى مانا ئەمر پەرمانغا بويسۇندى دېگەن گەپ بولمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە يەر شارىدا ھەممە ئادەم ئۆزىگە شەخسىي مەنپەئەت، ماددىي مەنپەئەت، پەقەت دۇنيانى قوغلاپ، مۇشۇ دۇنيا مانا ھايات شۇ دېگەن ۋاقىت ئۆزىدە ئاندىكى قىيامەت بولۇپ كېتىدۇ دېگەن گەپ. ياكى بولمايدۇ بۇ دېگەنكى ئاللا ئالدىدىكى تەكرار. دېسەكمۇ بولىدۇ. يەنى قىيامەت مانا بولمايدۇ، ھەتتاكى دېيىلمەيدۇ زېمىندا، مەن ئاللا، ئاللا دېمەيدۇ. يەنى ھەقىقىي ئۇ بىر ئىنساننىڭكى ئاغزىدىن مەن ئاللا دېگەن گەپ چىقمايدىغان، پەقەت ئاغزى چىققان بولسا، ئۇ ئاللانىڭ گېپى، ئاللانىڭ زىكرى چىقمايلا، پەقەت دۇنيانىڭكى مەنپەئەتى، كۇپۇر ۋە ئۇ زاتقا قارشى بولغان گەپلەر چىقىدىغان. مەن شۇ گەپنى دەيدىغان شۇ ھالەتكە. مەسىلەن، كاپىرلارغا دەپ باقىلى. كاپىرلارنىڭكى ئۆزى ھېچقانداق ۋاقىتتا ئاللا دېمەيدۇ. يەنى. مانا بۇ ئاللا دېمەيدۇ، ئاللانىڭ ئىسمىنى ئالمايدۇ، ھەممىسى دۇنيادا ياشايدىغان ئىشىمنىڭكى ھەممىسى مۇشۇ دەپ، پەقەت شۇنىڭكى ھاياتىدا. مەسىلەن، ھازىر ياشاۋاتقان جەمئىيىتىمىزدە دۇنيايىمىز مۇشۇ. ھېچقانداق بىر كاپىرنىڭ قانىلىدا ئاللا مانداق دەپتۇ، يا ئاللا دەيدىغان بىر گەپ يوق. يەنى مۇشۇنداق. يەنە بىر رىۋايەتتە تۇرمايدۇ قىيامەت، ھېچقانداق بىر كىشىگە دەيدۇ، ئۇ كىشى ئاللا، ئاللا دەيدىغان كىشىگە قىيامەت بۇ كىشىگىچۇ نېمە قىلمايدۇ، بولمايدۇ. يەنى يەر شارىنىڭكى ئۆزىدە مەن بىر ئادەم شۇ ئاللا، ئاللا دەپ، يا ئاللا مەبۇددۇر، يەنى ئاللاغا ئىبادەت قىلدى دەپ ئىبادەت قىلىپ، ئاللانىڭ ئەمر پەرمان ئىجرا قىلغان كىشىلەرنىڭكى ئۆزىگە قىيامەت بولمايدۇ. مانا مۇشۇ كىشىلەرنىڭ ئۆزى يوقاپ كېتىدۇ. ئۇ چاغدا ھەممىنىڭكى ئورنىغا مانا ئەسكى ئادەملەر كېلىدۇ. ئىسا ئەلەيھىسسالام مانا نېمە قىلىدۇ؟ چۈشىدۇ، دەججالنى ئۆلتۈرىدۇ، ئىمام مەھدى چىقىدۇ، ئۇنىڭدىن كېيىن ۋاپات بولىدۇ. ۋاپات بولغاندىن كېيىن بىر قانچە ئادالەت ۋە رەسمىي توغرا بىر ئىش بىلەن نېمە قىلىپ، پۈتۈن مۇشۇ كۇپۇرنىڭكى ئالامەتلەر ھەممىنى يوقىتىپ، ئۇ چاغدا ھەممە ئادەم ئىسلام دىنىغا كىرىدۇ. مانا كىرىپ بىر مەزگىلدىكى ئاندىكى ئىنسانلار قايتىدىن بۇزۇلۇپ كېتىدىغان گەپ. قايتىدىن بۇزۇلۇپ، ئاندىن كېيىن ئۇ دىننىڭ ھېچقانداق گېپىنى قىلمايدىغان، ئاللانىڭ گېپىنى قىلمايدىغان بىر ۋاقىت كېلىدۇ. شۇ چاغنىڭكى ئۆزىدە ئاندىكى قىيامەتچۇ بولىدۇ. مانا شۇ ۋاقىتقىچىلىك بىر ئادەم يەنە شۇ ئاللا دەپلا تۇرسا، مانا شۇ يەر شارىنىڭكى ئۆزىدە، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قىيامەتچۇ بولمايدۇ دەيدۇ. ئۇ بولمايدىغان، ئۇ دېيىلمەيدىغان ۋاقىت قاۋۇ. ئىسا ئەلەيھىسسالام چۈشۈپ، بىر مەزگىل ئۇ ياشىغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن يەنە بىر ئاشۇنداق ئىشلار بولۇپ، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن پاسىق ھالەتكە، ھەممىسى كۇفر ھالەتكە يېنىپ كېتىدىغان گەپ. شۇ ۋاقىتتا بولىدۇ دېگەن گەپ. ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بولمايدۇ قىيامەت پەقەت خەلقنىڭكى ئەڭ ئەسكىلىرىگىچۇ بولىدۇ. مانا خەلقنىڭكى ئەڭ ئەسكىلىرى قاۋۇ. مانا مەخلۇقاتنىڭكى ئىچىدىكى ئەڭ ئەسكىلەر. بۇ ھېلىقى بىز ئەسكى دېسەك، يەنى ئايەتتە دېدۇق، ئۇ ھېلىقى ئۆرپ-ئادەتكە ئەسكى ئەمەس. دىنىي تەرەپتە بولغان ئەڭ ئەسكىلەر. ئۇ قاۋۇ. دىنىي تەرەپتە بولغان ئەڭ ئەسكى ناچار. مانا ئەڭ ئەسكى ناچار كۇپۇر. يەنى كاپىر، مۇرتەت، مۇشرىك، ناسارا، خىرىستىيان، مانا مۇشۇ يەھۇدىي، مۇشۇ بۇتپەرەس ھەممىسى كۇپۇر. يەنى مۇسۇلمان بولمىغان ئادەمنىڭ ھەممىسى نېمە بولغان بولىدۇ؟ ئەسكى بولغان بولىدۇ. چۈنكى بۇنىڭكى ۋۇجۇدىدىن بارلىق ئىنسانىيەتكە زەرەر قىلىدىغان قىلىقنىڭ ھەممىسى چىقىدۇ. يەنى ھەممىسى بولىدۇ. ھازىر كۆرۈۋاتىمىز ئەمدى. شۇنىڭ قولىدا بولغاندىن كېيىن پۈتۈن يەر شارىنىڭكى ئۆزىنى مانا ئادالەت دېگەن يوق، مانا باراۋەرلىك دېگەن يوق. مانا ھەر يەردە زۇلۇم، ھەر يەردە قاقشىتىش، ئۇرۇپ، مۇنداق سوقۇپ ئۆلتۈرۈشتىن ئىبارەت بولغان مۇشۇنداق ئىشنىڭكى ئۆزى مانا ھازىرچۇ بولۇۋاتىدۇ ئەمدى. بۇ كۇفرنىڭكى ئاساس مەنبەيى يەر شارىنىڭكى ئۈستىگە مانا ئىنسانلارنى ئىدارە قىلىمەن دەپ كېتىپ قالغاندىكى شۇنىڭدىن چىققان گەپ. ئۇنداق بولغاندىكىن شۇ كۇفر، يەنى ئاشۇ كاپىرلىق ھالەتكە يانىدۇ. يانغان ۋاقتىدىكى ئۆزىدە، دۇنيانىڭكى ئەڭ ئاخىرى كەلگەن ۋاقتى ئۆزىدە شۇ چاغدا قىيامەتچۇ بولىدۇ دەيدۇ. ئانداق بولغاندىكىن يەنە بىر ھەدىس بار. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مېنىڭ ئۈممىتىمدىن ئىچىدە چىققان بىر تائىپە چىقىدۇ، مانا قىيامەتكىچە زاھىرنىڭ ئۈستىدە غالىب بولۇپ كېلىدۇ دېگەن بۇ بىر قىسمەن. ماۋۇ ئومۇمىي دەيدۇ ئەمدى. يەنى قىسمەن ئاۋۋالدا ئۇ يەر بۇ يەردە ئاشتاق بولۇپ تۇرىدۇ، ئەمما ئومۇميۈزلۈك ئىنسانلارنىڭ ھەممىسى كۇپۇر بولۇپ كېتىدىغان گەپ دېگەن دەپ مۇنداق چۈشىنىمىز ئەمدى. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بولمايدۇ قىيامەت، تۇرمايدۇ قىيامەت، يەنى قىيامەت بولمايدۇ. ھەتتاكى مىدىرايدۇ، مانا ئايال دەۋس دېگەن قەبىلىنىڭكى ئاياللىرىنىڭكى كاسىلىرى. زىل خەلەسە دېگەن ئاش بۇتنىڭكى ئەتراپىدا نېمە قىلىدۇ؟ مانا مىدىرايدۇ. شۇ ۋاقىتقىچە قىيامەتچۇ بولمايدۇ. قاچانكى دەۋس قەبىلىسىدىكى ئاياللىرى ئاش زىل خەلەسە دېگەن ئاش بۇتقا ئەتراپىدا ئايلىنىپ، بۇرۇنقى ئاشۇ جاھىلىيەت دەۋرىدىكىدەك، مانا ئاشۇنداق ئىبادەت قىلغان ۋاقتى ئۆزىدە ئاندىن كېيىن نېمە بولىدۇ؟ قىيامەتچۇ بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. يەنى دېمەك، بۇ يەردە ئەمدى ئىزتەرەپە يەزتەرىپۇ دېگەن ئەنە مىدىردى دېگەن گەپ ئەنە. ئەلىياتۇن، ئەلىياتۇن دەيدۇ. بۇ، ئۇنىڭكى مۇپرىتى ئەليەتۇن. ئەليەتۇن دېگەن نېمە؟ يەنى كاسا. يەنى كاسا، يەنى قوينىڭكى قورۇق دەيمىزغۇ، ياغ يىغىلغان، گۆش يىغىلغان ئەتراپىدىكى، يەنى ئارقا تەرەپتىكى ئاشۇ كاسا سۆڭگەچنىڭكى ئۆزىنى ئەرەبچىدە ئەلياتۇن، يەنى ئەليەتۇن دەيدۇ ئەمدى. ئەمدى دەۋس. دەۋس دېگەن مۇشۇ يەمەندىكى بىر قەبىلىنىڭكى ئىسمى دەۋس. ئەمدى بۇ يەردە زىل خەلەسە دېگەن، زىل خەلەسە دەپ ئاشۇ يەمەندىكى ئاشۇ دەۋس قەبىلىسىنىڭكى بىر نېمىسى بار، كەبىسى بارتى. بۇ كەبىنىڭكى ئۆزى ئاشۇ كەبىگە ئوخشاش ئۇلار مانا ئاشۇنداق بىر كەبىچۇ ياسىغان. بىزنىڭمۇ ئۇلارنىڭكى كەبىسى بولغاندەك بىزنىڭمۇ كەبىمىز بار دەپ. ئۇنىڭكى ئىسمىنى زىل خەلەسە دەپ مۇشۇنداق نېمە قىلغانكەن، ئاتىغانكەن. ئەمدى زىل خەلەسە دېگەن گەپنىڭكى ئۆزى بىر بۇتنىڭكى، شۇ ۋاقىتتىكى ئۆزىدە بۇتنىڭكى بىر ئىسمى ئىكەن. يەنى بىر ئۆي، ئاشۇ كەبىنىڭكى، يەنى شۇ يەمەنلىك، ئاشۇ دەۋس، يەمەنلىكلەرنىڭكى كەبىسىنىڭ ئىسمى، كەبىنىڭكى ئىسمى ئىكەن. بۇنىڭ ئىچىدە بىر بۇت باركەن. ئۇ كەبىنىڭ ئىسمى شۇ ۋاقىت ئۆزىدە خەلەسە دەپ ئاتايدىكەن. مانا مۇشۇ خەلەسەنىڭكى ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم پەيغەمبەر بولغاندىن كېيىن، جەرىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئەۋەتىپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ قەبىلىگە ئۇنى چاقتۇرۇۋېتىپتىكەن. مانا شۇ چاقتۇرۇۋاتقاندىكى يوق دېگەن گەپ بولدى، ھازىرمۇ يوق. مانا بۇ ئەرەب دۇنياسىنىڭكى ئىچىدە ئەڭ دىيانەتلىك، ئەڭ ھېلىقى، مانا ئىلمىي تەرەپتىن يۇقىرى دەرىجىگە ئېرىشكەن خەلق مۇشۇ يەمەن خەلقى. يەنى ئەسلى ماڭا ھىجاز تەرىپىدىمۇ بار، ئەمما ھىجازنىڭكى ئەسلى يەنە يەمەن. شۇ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى مانا ئايالى، نېمە، ھېلىقى ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭكى ئايالى شۇ يەمەندىن كەلگەن، شۇنىڭكى نېمىسى ئۇ قىزلىرى. ئانداق ئەسلى بۇ يەمەنلىك. ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ چاقتۇرۇۋاتقان بۇ زىل خەلەسىدىن ئىبارەت بولغان بۇ كەبىسىنىڭكى ئىچىدە بۇت بارتى يەنە. بۇ بۇتنىڭكى ئۆزىگە كېيىنكى دەۋرنىڭكى ئۆزىدە، يەنى قايتىدىن ئەسلىگە كېلىپ، قايتىدىن ئەسلىگە كېلىپ، مۇشۇ ئەرەب يېرىم ئارىلىدا كەبە ئوخشىغان يەنە بىر كەبىنى ياساش ئارقىلىق، مانا ئاياللار ۋە ئىنسانلار شۇنىڭكى ئەتراپىدا بۇرۇن قانداق ئىبادەت قىلغان بولسا، مانا بۇنى ئاشۇ قورۇقىنى سانگە نېمە مىدىرتىش ئارقىلىق، مانا مۇشۇنداق قىلدى. شۇ چاغنىڭ ئۆزىدە ئىنسانلار مانا ھەممە ئىشىدىن بەھرىمەن بولۇپ، سەمرىپ، شۇنداق نېمە قىلىپ كېتىپ، ئىنسانلارنىڭكى كاسىسى يوغىناپ كېتىدۇ دېگەن گەپ. يوغانغاندىكى بۇ ئېتىبارەن كاسىنىڭكى يوغان دېگەن گەپنىڭ ئۆزى قانچىكى سېمىز جىق بولغان بولسا، سېمىز جىق يېگەن بولسا سېمىز بولىدۇ. بۇ ئارقىلىق ئاندىن كاسا يوغايدىغان گەپ. ئۇ چاغدا ھەممىسى غەپلەت، ھەممىسى يەپ ئىچىپ مۇشۇنداق دۇنياپەرەس بولۇپ كېتىدىغان گەپ. مانا شۇ ۋاقىتتىكى ئۆزىدە مانا ئاشۇ ئىشنى قىلىدۇ. ئاياللار قىلىدۇ دېگەن ئەرلەرچۇ؟ چۈنكى ئىشنىڭكى چوڭ بەك جىق تەسىرى ئاياللارنىڭكى تەسىرىدىن، سەۋەبىدىن ئەرلەرگە تەسىر قىلىدۇ. يەنى ئاياللار بولغان يەردە تەبىئىي ھالەتتە، ئاپتوماتىك ھالەتتە ئەر كىشىلەر بولىدۇ دېگەن گەپ. ھازىر ئۇنداقنى بىر ئادەم ئويلىغىلى بولامدۇ؟ ھازىر ئەرەب يېرىم ئارىلى يەمەنگە بېرىپ باققىلى، شۇنداق دىيانەتلىك، شۇنداق تەقۋا، مۇتتەقى. مانا ئاشۇ يەرگە بارساق، رەسمىي مانا شۇ ئاياللىرىمۇ شۇنداق ياخشى، ھەممىسى ناچار بولسۇن، قانداق بولسۇن، يۈزىنى ياپىدىغان، ئاشۇنداق بىر ھالەتتە، ناھايىتى ياخشى. ئەمدى ئۇنىڭ ئىچىدە بەرىبىر، بەدمەزھەپ، شىئەنىڭكى بىر مەلۇم بىر قىسمى بار. ئۇ بىر ئايرىم، بىر قىسىم. يەنى دىيانەت تەرىپىدىن بەك ياخشى بىر يەر، يەنى ئەرەب يېرىم ئارىلىدىكى. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇلار ئاشۇ دىيانەتتىن يېنىپ، مۇسۇلمانلىقتىن يېنىپ، كۇپۇر ھالەتكە يانىدۇ دېگەن گەپ ئەمدى. مەن جاھىلىيەت دەۋرىنىڭكى ئۆزىدە، شۇ كۆرگەندىمىز، كەبىنىڭ ئەتراپىدا ئاشۇنداق ۋارقىرىشىپ، جارقىرىشىپ، شۇ ئاياللار مانا شۇنداق ماڭسا، شۇ يەنە بىرسىگە ئاندىن كېيىن ئاياللار شۇ قورۇقىنى مىدىرىتىدۇ دېگەن گەپنىڭكى ئۆزىدىن، يەنى شەھۋەتپەرەس ئومۇمىي ئەۋج ئېلىپ كەتتى دېگەن گەپ. يەنى بۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزى دېگەن گەپ. چۈنكى ئاياللار شۇ بەدىنى مىدىرىتىپ قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە ئۈچۈن مىدىرىتىدۇ؟ يەنى ئەر كىشى ئۆزىگە جەلپ قىلىش ئۈچۈن. ئۇ چاغدا ھالال ھارامنى بىلمەيدىغان گەپ، شۇ ۋاقىت بولۇپ كېتىدىغان گەپ. يەنە ئائىشە رەزىياللاھۇ تائالا ئانھادىن رىۋايەت قىلىندى. دېدى، ئائىشە، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. مېنى بوم كەتمەيدۇ كېچە ۋە كۈندۈز، ھەتتاكى ئىبادەت قىلىنىدۇ لات ۋە ئۇززاغا. مانا لات ناملىق ۋە ئۇززا ناملىق بىر بۇت بار. مەن مۇشۇ بۇتقا ئاندىن كېيىن ئىبادەت قىلسا، كېچە بىلەن كۈندۈز يوقاپ كېتىدۇ. يەنى قىيامەت بولىدۇ دەيدۇ. مانا كېچە مۇشۇ ئەرەب يېرىم ئارىلىدا، يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم پەيغەمبەر بولۇشىنىڭكى ئالدىلىرىدا، مانا ئەرەب يېرىم ئارىلىدا، مانا كەبىنىڭ ئىچىدە 300 نەچچە دانە بۇت بارتى. ۋە ئۇنىڭدىن باشقا، مانا لات دېگەن گەپنىڭكى ئۆزى سەقىپ دېگەن قەبىلىنىڭكى بىر ئىلاھىتى، خۇداسىتى. مانا بۇ ئۇززا دېگەن گەپ، مۇشۇ ئۇززا دېگەن مۇشۇ بۇتمۇ شۇ ھېلىقى سەلىم ۋە ئۇنىڭدىن باشقا بىر قانچە قەبىلىنىڭكى ئۇ ئىلاھىتى. مانا ئۇلارنىڭكى ھەر بىر قەبىلىنىڭكى بىردىن ئىلاھى بارتى. ئەمدى چوڭ ئىلاھ دەپ كەبىنىڭ ئىچىگە ئەكىرتى، بۇ قۇرەيشنىڭكى ئىلاھىلىرى بولاتتى. مانا شۇ لات بىلەن ئۇززانى ھەممىنى چېقىۋەتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىنى پەتھى قىلغاندىن كېيىن، ئۇ چاغ ھېچقانداق قالمىدى. مانا قالمىدى، ھازىر بۇنى ھېچ تەسەۋۋۇر قىلغىلى بولمايدۇ ھازىر. مانا بۇتنى قايتا تىكىپ ئەكەلگىلى بولامۇ دەپ. مانا بۇنىڭغا قارشى، شىرككە قارشى، مانا بۇ سەئۇدى ۋە خەلىج دۆلەتلىرىدىكى ئالىملار شۇنداق بەك ئەمدى ھەرىكەت قىلىدۇ يەنى. شۇنداق بىر ناھايىتى ئىشقا تۇتىدۇ. مانا ھازىرقى ئەھۋالغا قاراپ، مانا مۇشۇنداق بولامدۇ دېگۈسىچۇ كېلىدۇ. ئىشەنگۈسى كەلمەيدۇ. لېكىن مانا بۇ ئىش جەزمەن بولىدۇ دەيدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىنسانلار ھەممىسى دىندىن يېنىپ كېتىدۇ. ئىسلام دىنىچۇ قالمايدۇ. يەنى ئىسا ئەلەيھىسسالام چۈشۈپ، ئۇندىن كېيىن رەسمىي ئىسلاھات ئېلىپ بېرىپ، دۇنيادا كۇفر قالمىغاندىن كېيىن، ئاندىن كېيىن يەنە بىر قاتار كۇفر ئەۋج ئېلىپ كېتىدىغان گەپ. شۇڭا ئىنسان، كائىناتنىڭكى ئەسلى يارىتىشلىق بولغان مەقسەت ئۇ چاغ بولمىغاندىن كېيىن، ئاللا ئاندىن كېيىن بۇ چاغنىڭ ئۆزىدە قىيامەتچۇ قىلىدۇ ئەمدى. مۇشۇنداق دېدى، دېگەندىكى شۇنىڭ بىلەن ئائىشە مەن بىلدى ئەمدى بۇ، چۈشەندى، دەيدۇ. چۈشەنگەندىكى دېدىم مەن، يا رەسۇلۇللا، ئىن كۇنتۇ دېگەن ئىننەھۇ دېگەن گەپ. جەزمەن شەن بولۇتتۇم مەن، ھەر ئاينى گۇمان قىلتتىم مەن، ئول بىر ۋاقىتتاكى ئاللا تائالا ما ئايەتنى چۈشۈرگەن ۋاقىت ئۆزىدە. ھۇۋەللەزى ئەرسەلە رەسۇلەھۇ بىل ھۇدا ۋە دىنىل ھەققى لىيۇزھىرەھۇ ئەلەد-دىنى كۇللىھى ۋەلەۋ كەرىھەل مۇشرىكۇن دېگەن مۇشۇ ئايەتنى چۈشۈرگەن ۋاقىت ئۆزىدە مەن گۇمان قىلتىم، مەن جەزمەن شۇ تام دەپ گۇمان قىلتىم. تام مەن دېگەن، ئەزۇننىڭكى ئىككىنچى مەپئۇلى. مەن شۇنى تام دەپ گۇمان قىلتىم. يەنى كامىل، مۇكەممەل، قىيامەتكىچىلىك مېنى ھېچقانداق بىر شىرك بۇ يەردە بولمايدۇ دەپ گۇمان قىلتىم. يەنى بۇ ئايەتنىڭ مەنىسىدە، ئۇ ئاللا شۇنداق بىر ئاللادۇركى، ئۆزىنىڭكى پەيغەمبىرىنى ھىدايەت ۋە ھەق دىنى بىلەن نېمە قىلدى؟ پەيغەمبەر قىلىپچۇ ئەۋەتتى. نېمىشقا؟ نېمىشقا بۇنداق ئەۋەتىدۇ دېسە، لىيۇزھىرەھۇ ئەلەد-دىنى كۇللى. مانا شۇ دىننىڭكى ئۆزى، ئاللا شۇ دىننى دىنلارنىڭكى ھەممىسىنىڭكى ئۈستىدىن غالىب قىلىش ئۈچۈن. ۋەلەۋ كەرىھەل مۇشرىكۇن. مۇشرىكلارنىڭ ئۆزى بۇنى ئۆزىنىڭكى دىنى غالىب قىلىش ئۈچۈن سەت كۆرسىمۇ، مانا ئۇلار ياقتۇرمىسىمۇ، ئاللا مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى دىنىنى پۈتۈن دىننىڭكى ئۈستىدە غالىب كېلىدىغان، مانا مۇشۇنداقچۇ بولىدۇ دېگەن گەپ. مانا غالىب كېلىدىغان بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە يەر شارىدا ھېچقانداق مۇشرىك قالمايدۇ. ئۇنىڭ ئۈستىدە ئىسلام دىنى بولىدۇ دېگەن گەپ بولدى قىيامەتكىچىلىك. ئانداق بولغاندىكىن بۇ يەردە مۇشرىك بولمايدۇ دېگەن گەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايەت دېدىكى، مانا قىيامەت قاچانكى مۇشۇ ئۇللار بىلەن، لات بىلەن ئۇززانىڭكى ئۆزىگە ئىبادەت قىلسا، ئاندىن كېيىن قىيامەت تۈگەپ كېتىدۇ، يەنى مۇشرىك ھالەت بولىدۇ دەپتۇ. ئۇنداق بۇ گەپ قانداق بولىدۇ بۇ گەپ؟ دېگەن ۋاقىت ئۆزىدە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. جەزمەن شەن بولىدۇ، مەن ئاشنىڭدىن. يەنى ئاشنىڭدىكى، يەنى ئىسلام دىنىنىڭكى قالغان دىننىڭكى ئۈستىدە غالىب كېلىش دېگەن ئىشنىڭكى ئۆزى مادامىكى ئاللا تائالا خالىدى. يەنى بۇ ئاللا خالىغان مۇددەتتە شۇنداقچۇ بولىدۇ. ئاندىن كېيىن مانا مۇددەتتە بولىدۇ. مۇددەتتە بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئاللا تائالا مانا ئەۋەتىدۇ بىر ياخشى، بىر پۇراق، يەنى شامالنى. ھەممە ئادەم ياققا يېنىپ قالغان، ھاي، پۇرىقى ياخشى. مۇشۇنداق بىر ئومۇميۈزلۈك بىر پۇراقنى ئەۋەتىدۇ. ئەۋەتكەندىن كېيىن ئاندىن كېيىن ۋاپات تاپتۇرىدۇ بۇ شامال. بىر كىشىنىڭكى ھەممىسىنىڭكى ئۇنىڭكى قەلبىدە مانا خەردەل، ئىماندىن قىشىچىلىك، بىر كىشىنىڭكى دانچىلىك بولغان بىر ئىمان بولغان كىشىنىڭ ھەممىنى ئېلىپ كېتىدۇ. يەنى قەلبىدە ئىماننىڭكى ئاشۇ مىقدارى قىچىچىلىك بولغان ئىمان بولسا بىر ئادەمدە شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھەممىنى شۇنى تارتىپ ئېلىپ كېتىدۇ. ئاندىن كېيىن ئۇ يەردە ھېچقانداق ئىش يوق، قالمايدۇ. ئاندىن كېيىن ئۇنى ئېلىپ كەتكەندىن كېيىن قىچىچىلىك ئىمان بىر ئادەمنىڭ ۋۇجۇدىدا ئۇنى تارتىپ ئېلىپ كەتكەندىن ئۇنىڭدىن كېيىنكى ئىمان يوق دېگەن گەپ. ئۇنىڭ ئىمان يوق قېلىپ قالىدۇ دېگەن گەپ. ئاندىن كېيىن قېلىپ قالىدۇ بىر ئادەمكى ئۇنىڭدا ھېچقانداق ياخشىلىق يوق ئادەملا قېلىپ قالىدۇ. يەنى ياخشىلىق يوق ئادەم قېلىپ قالىدۇ. ئۇ كىم؟ كاپىرلار. بىز ئەمدى ھازىرقى ما دۇنياكى، ھازىرقى ماۋۇ تەرەققىيات، ئۇ بەزى ئىشلارغا قاراپ، ۋە كۇپۇر دېگەن بەك ياخشى ئىكەن. كۆردۈڭمۇ، ئۇنداق قىلىۋاتتى، مۇنداق قىلىۋاتتى دېگىنىمىز بۇ بىزگە ياخشى ئەمەس. بۇ ياخشى بولغان بولسا، دۇنيا بۇنداق ھالەتتە شۇ بولمايتتى. يەنى بۇ ئۆزىدىكى ياشاش ئۈچۈن كەلگەن مەلۇم مۇددەت ئۇلۇغ قارىتىلغان بىر ياخشىلىق بولۇشى مۇمكىن. ئەمما بۇ نېمە ئەمەس ئۇ؟ ياخشىلىق ئەمەس. ئەگەر ياخشى كەلسە، دۇنيادا مۇشۇنداق ئىش بولامدۇ ھازىر؟ ھە، بولمايدۇ. ئاندىن كېيىن، ياخشىلىق يوق، بىر ئادەم قېلىپ قالغاندىن كېيىن، مانا بۇلار ئۆزىنىڭكى ئاتا-بوۋىلىرىنىڭكى، بۇرۇنقى ئاتا-بوۋىلىرىنىڭكى دىنىغا نېمە قىلىدۇ؟ قايتىدۇ. مانا بۇچۇ قېلىپ قالىدۇ. مانا ھازىرقى مۇشۇ ئارخېئولوگ دېگەن ئاشۇ پەننىڭكى ئۆزى، مانا بۇ پەندىكى بۇ ئىشلەۋاتقان ئادەم نېمە قىلىدۇ؟ مانا بۇرۇنقى ئاتا-ئانىمىز، مانا مانداق، مانداق ئىش قىپتىكەن ئىسلام دىنىدىن بۇرۇنقى. مەسىلەن، مىسىردىكى يەھۇدىي فىرئەۋن ۋە ئۇنىڭدىن باشقا، مانا ئەرەب يېرىم ئارىلىدىكى، مەسىلەن، ھۇد ئەلەيھىسسالام، سالىھ ئەلەيھىسسالامنىڭكى ۋە قەبرىلىرى ۋە ھاكازا. مانا ئاشۇ ھازىر تەكشۈرۈپ تەتقىق قىلىمىز دەپ ئاتايىت پۇل چىقىرىپ، مانا بىز ياشاۋاتقان يەرنىڭكى ئۆزىدىمۇ ئاشۇ ئىسلام دىنى بۇرۇنقى كەلگەن ئاشۇ ئا پادىشاھلىق، ما رۇم ئىمپېراتورلۇق ماكەن، ئا قەيسەر ماكەن دەپ، مانا شۇنى ھە دەپ بۇ ئايرىم بىر گۇرۇپپا قىلىپ يەنى بىر ئىدارە قىلىپ، مانا دۆلەتنىڭكى ئۆزى ئالاھىدە بۇنى قېزىپ، ئۇنى چىقىرىۋاتىدۇ. مانا بۇ دېگەن 1000 يىلنىڭ ئالدىدا ئىكەن، 2000 يىلنىڭ ئالدىدىكى ئادەمنىڭ مانداق ئىكەن. مانا 10 000 يىلنىڭ ئالدىدىكى ئىنسانلارنىڭ ما نېمىسى ئىكەن دەپ، ھە دەپ چىقىرىۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا بىزدىكى رايونلىرىمىزدىمۇ چوپ بار. مانا بۇ ئېتىبار بىلەن ئاندىن كېيىن بۇرۇنقى تارىخلارنى بۇلار ھە دەپ ئۇنى ئاشۇ كۇپۇر دەۋرىدە ئۆتكەن ئاتا-بوۋىلىرىنىڭكى ئاشۇ ئېسىل دەپ قاراپۋاتقان ئۆز چۈشەنچىسى، مانا شۇنى چوقۇنۇۋاتىدۇ. ئەمما ئىسلام دىنىمىزدا چىققان ھەر داھىي، ھەر سىياسىيون، ھەر ئىلىم-پەنگە ھەسسە قوشقان ھەر كاتتا كىشىلەرنىڭ ئۆزىنى ھېچقانداقچۇ ئەمما ئۇنى قىلمايۋاتىدۇ ئەمدى. تىلغا ئالمايۋاتىدۇ. كۇپۇر دەۋرىنىڭ ئالدىدىكى ئىنسانلارنى ياخشى كۆرۈپ، ھەتتاكى شۇنىڭكى ئىسمىنىڭكى ئۆزىنى ئۆزىنىڭ بالىلىرىغا ۋە ئۆزىنىڭكى يېقىن كىشىلىرىنىڭكى بالىلىرىنىڭكى ئۆزىگە قويۇشقا تەۋسىيە قىلىۋاتىدۇ. ھەتتا بۇ ئىسىمنىڭكى ئۆزىنى بۇنداق كۇپۇرنىڭكى ئالدىدىكى ئۆتكەن كۇپۇرنىڭكى ئاساسىي نېمىسى بولغان، مىللەت بولغان، بولغان تارا مىللەت ئېتىبارى بىلەن زادى، ئاشۇنداق بولىدۇ ئەمدى. مانا بۇ ياخشى كۆرۈشنىڭ ئۆزى شۇ كۇپۇرنىڭ ئالدىدا ئۆتكەن، قوماندان مۇنداق قىپتىكەن، ما ئادەم ئانداق قىپتىكەن دەپ، ئۇ ياخشى كۆردى زادى ئۆزىنىڭ نېمىسى بولغاندىكىن. ئەمما كۇپۇر، ئىسلام دىنى كەلدى، كۇپۇرنىڭ ھەممىسى تۈگىدى، ئەسكى دېگەن گەپ. يەنى بۇنىڭغا شۈكرانە، بىز ئۇنى چوق قىلماسلىقىمىز كېرەك. ئۇنىڭكى مەسىلەن، تارىخىنى ئوقۇش ئارقىلىق ئۇنى دەرس ئېلىشىمىز كېرەك. ئۇنداق قىلماي، ئۇنى ياخشى كۆرۈپ، زادى ئاشۇ دەۋر بەك ياخشى ئىكەن. كۆك تۈركلەر، ئۇ تۈركلەر، بۇ تۈركلەر، مانا ئاخان، باخان دەپ، مانا ئىسىمنى ھەتتاكى سويادىن تارتىپ، شۇنى تارتىپ قويۇپ، ئاشۇنداق قىلىۋاتقانلارنى ھازىر نېمە قىلىۋاتىمىز، كۆرۈۋاتىمىز. مانا مۇشۇ دەۋرنىڭ ئۆزىدە، تېخى مەن بۇنى نورمال بىر ئادەم قىلسىغۇ بىر ئىش. ئەمما دىندا ئوقۇۋاتقان، ھەتتا دىننىڭ داۋاسى قىلىۋاتقان ئادەملەرمۇ شۇ خىل چۈشەنچىدە بولۇۋاتقانلىقىنى بۇنىڭ ئۈچۈن كۆرۈۋاتىمىز. بۇ قانداق بولىدۇ ئاندىن كېيىن مۇشۇنداق دېيىش ئارقىلىق دەۋەرسە، بۇرۇنقى ھەممە ئىسلام دىنىگە كەلىپ ھېچقانداق دېمىسە، مانا ئۇ چاغدا چوڭ بولغان بالىلار نېمە دەيدۇ؟ ھە، ما ئىسلام دىنىمىزنىڭ ئالدىدىكى نېمىلەر بەك ياخشى ئىكەن دەپ، تەدرىجىي ئاندىكى بوۋىسىنىڭكى دىنىغا قايتماي قانداق قىلىدۇ ئاندىن؟ ھە، قىلىدۇ بۇ جەزمەن. يەنە ئابدۇللا ئىبن ئەمر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئابدۇللا. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، چىقىدۇ دەججال. مانا، يۇقىرىدىكى دەرسىمىزمۇ ئۆتتى. ئۇنىڭدىكى بۇ دەججال 40 تۇرىدۇ، دېدى. بىلمەيمەن دەيدۇ ئابدۇللا ئىبن ئەمر. 40 كۈن دېدىمۇ، يا 40 ئاي دېدىمۇ، يا 40 يىل دېدىمۇ؟ مەن بۇنى بىلمەيمەن دەيدۇ. يەنى بۇ جۈملە مۇتەرىزە ماۋۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن، يەخرۇجۇ دەججال فەيەمكۇسۇ ئەربەئىن دېگەن گېپى بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدىكى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام سۆزى ئەمەس. بۇ ئابدۇللا ئىبن ئەمرنىڭ سۆزى. مەن بۇنى بىلمەيمەن دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام 40 كۈن دېدىمۇ، 40 ئاي دېدىمۇ، 40 يىل دېدىمۇ؟ ئاندىن كېيىن ئاللا تائالا مانا، ئەۋەتىدۇ، 40 يىل ياكى 40 ئاي ياكى 40 كۈن تۇرغاندىن كېيىن دەججال، مانا پۈتۈن يەر شارىنىڭ ھېچقانداق بىر يەر قالمايدۇ، يەنى ھەممە ئازدۇرۇپ، مانا ئۆلۈپ كەتكەن ئاتا-ئانىلار بولسۇن تىرىلدۈرۈپ، يامغۇر بولسۇن يەنە ياغدۇرۇپ، يەنە قەھەتچىلىك ياغغان سۇ كەلتۈرۈپ، يەنە يېشىلغان سۇ يوق قىلىپ قەھەتچىلىك قىلىدىغان گەپ. قاراپاقسا ھەممە ئىشنى قىلىدۇ، ھەممە ئادەم ۋاي خۇدايىمىز مۇشۇ ئىكەن دەيدىغان گەپ. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، چۈشىدۇ دەيدۇ ئاسماندىن. گوياكى ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇرۋەت ئىبنى مەسئۇد دېگەن ئادەمگە ئوخشايدۇ دەيدۇ. شەكلى. يەنى ئۇرۋەت ئىبنى مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى سۈرىتىگە، يەنى شەكلىگە شۇنىڭغا ئوخشايدىكەن. بۇ ئۇرۋەت ئىبنى مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا ھۇدەيبىيە يىلى، نىڭكى ئۆزىگە، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، بۇ ھېلىقى، نېمە قىلىپ، ئەمدى ھۇدەيبىيە يىلىنىڭ ئۆزىدە ئۆزى ئەلچى بولۇپ كېلىپ كاپىر ئىكەن. ئۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىكى مۇشۇ ھۇدەيبىيە كېلىشىم قىلىپ بولغاندىن كېيىن، ھىجرەتنىڭكى 9-يىلى، ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا تائىپتىن كەلگەندىن كېيىن مۇسۇلمان بولىدىكەن بۇ ئادەم. يەنى شۇ ساھابىنى دەۋاتىدۇ. ئاندىن كېيىن، تەلەپ قىلىدۇ، شۇ ئىزدەيدۇ، ئىسا ئەلەيھىسسالام شۇ دەججالنى ئىزدەيدۇ. ئىزدىگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ھالاك قىلىدۇ، ئىسا ئەلەيھىسسالام بۇ دەججالنى ھالاك قىلىدۇ. ئاندىن كېيىن مۇشۇ ھالاك قىلىپ بولغاندىن كېيىن تۇردى ئىسا ئەلەيھىسسالام ئادەملەرنىڭ ئىچىدە 7 يىل. يەنى بەزىلەرلىرى، يۇقىرىقى رىۋايەتتەك، يا 9 يىل ياكى 5 يىل ياكى 40 يىل دېگەن نېمە بار. يەنى شۇ ئىسا ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ تۇغقان ۋاقتى ئۆزىدە ئۆزىنىڭكى ئاشۇ، ئاسماندىن، مۇشۇ ۋاپات بولغانچە ئارىلىق 40 يىل بولغان بولۇشى مۇمكىن. رەسمىي ئاشۇ دەججالنى ئۆلتۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن رەسمىي ئادالەت شەكلىنى توختىتىپ، ھېچقانداق كۇفر بىر نەرسە قويمىغان ئاشۇ يىلنىڭكى ئۆزى 7 يىلچۇ بولۇشى يا 7 يىل يا 8 يىل. مانا مۇشۇ ئېتىبار بىلەن ئاشۇنداق بولۇشى مۇمكىن. مانا يوق، مانا ئىككى ئادەمنىڭ ئوتتۇرىسىدا ھېچقانداق بىر ئاداۋەت يوق. مانا ھېچقانداق بىر ئاداۋەت. چۈنكى دۇنيادا كۇپۇرنىڭكى ھەممىسىنى، كۇپۇرنىڭكى سىمۋولىنىڭ ھەممىنى يوقىتىپ، كاپىرلار يوقىتىپ، ھەممىسى بىر ئىتتىپاق نېمە بولىدىغان گەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇخۇۋەتۇل ئىمان بولىدىغان گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەممىنى كۆرگەندىن كېيىن ئۇ دۇنيا بىلەن كارى يوق، ھەممە ئادەمنىڭكى مەن ئىبادەت قىلسام بولغۇدەك دەپ، ئەڭ يۇقىرىقى دېگەنلەرگە دېسەك، بىر قاتار سەجدە قىلىۋالسام بوپتۇ، دۇنيادىن بەك ياخشى ئىكەن دېگەن ئاڭ كېلىدۇ. ئۇ چاغ دۇنيانىڭ ھېچقانداق ئادەمنىڭكى بۇ يەردە نېمە قالمايدۇ، ئۇ دۇنيا دەيدىغان ئىش قالمايدۇ. ئاداۋەت نەدىن كېلىدۇ؟ دۇنياغا يۈزلىنىشتىن كېلىدۇ. ئۆچ بىر-بىرسىگە. مېنىڭ ھەققىمنى ئاۋۇ يېۋالدى، ما مېنىڭ يېۋالدى، ئاۋۇ جىق پايدا بولۇپ كەتتى، ما مەن ئالالمىدىم، ما جەك ئانداق بولۇپ كەتتى دەپ مۇشۇ ئارقىلىق پايدا، مۇشۇ ھېلىقى ئاداۋەتنىڭ ئۆزى مۇشۇ سەۋەبتىن كېلىدىغان گەپ. ئۇ چاغدا ئۇ ئىش بولمىغاندىن كېيىن ئاداۋەتنىڭ ئۆزى ھېچقانداق يەردە قالمايدۇ. ھەممىسى مانا ھۇبۇب فىللادەك مانا قېرىنداش بولۇپ كېتىدۇ. ئاندىن كېيىن ئاللا تائالا بىر سوغۇق، بىر شامالنى ئەۋەتىدۇ شام تەرەپتىن. شام تەرەپتىن ئەۋەتكەندىكى قالمايدۇ زېمىننىڭ يۈزىدە بىر ئادەمكى ئۇنىڭكى قەلبىدە مانا ياخشىلىقتىن بىر زەررە مىقدارى بولغان بىر ئادەم يەر شارىدا قالمايدۇ. يەنى ياخشىلىق نېمە؟ ئىمان. مانا ئىماندىن قەلبى مىقدارى بولغان ئادەمنىڭكى ئۆزى ھېچقانداق قالماي ئۆلۈپ كېتىدۇ. ياكى ئىماندىن دەيدۇ. مەگەر بولسا مانا قەبز قىلىدۇ بۇ شامال ئۇ ئادەمنى. ئېلىپ كېتىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەتتا ئەگەر جەزمەن سىلىنىڭ بىرىڭلار كىرسە، كىرىۋالسا ئۇ بىرىڭلار بىر تاغنىڭكى ئاشۇ نېمىسىگە كەپ، يەنى تاغنىڭ مەركىزىگە، ئىچىگە كىرىۋەپتۇ. يەنى ئىچىگە كىرىۋالغان بولسا، يەنى ھەر ئاينا كىرىدۇ بۇ شامال، ئۇ، شۇ ئىچىگە، يەنى شۇ تاغنىڭكى جەبىلى، جەبەل، يەنى، ھېلىقى كەپ دەيدۇ، كەپ دېگەن ئاسماننىڭكى مۇنداق دومىلاق ھالقىسىنىڭكى ئۆزىنى كەپ دەيدۇ. ما يەردە ئەمدى شۇ تاغنىڭكى چوڭقۇر يېرىگە، يەنى قاتمۇ قات ئاشۇنداق يەرگە كىرىۋالغان بولسىمۇ، ئۇ چاغدا بۇ شامالنىڭكى ئۆزى شۇ چوڭقۇر تاغنىڭكى ئەڭ قاتلىمىنىڭ ئىچكى قاتلىمىغا كىرىدۇ، شۇ ئادەم ئۈستىگە كىرىدۇ. شۇ ئادەم كېسىپ، ھەتتاكى بۇ شامال ئۇ ئادەمنى، روھىنىچۇ ئالىدۇ، قەبز قىلىدۇ. ھېچقانداق بىر ياخشى ئادەم قالمايدۇ، قەلبىدە ئىمانى بار ئادەم. شۇڭا قېلىپ قالىدۇ ئادەملەرنىڭ ئەسكىلىرى. يەنى كاپىرلار. پۈتۈن دۇنيادا كاپىرلار ئەۋج ئېلىپ كېتىپ، كاپىرلار قېلىپ قالىدۇ. مانا نېمە دېسە، قېلىپ قالىدۇ، ئىنسانلارنىڭ ئەڭ ئەسكىلىرى قېلىپ قالىدۇ. بىر ئۇچارلىقنىڭكى يەڭگىللىكىدە. ئۇچارلىقلارنىڭكى يەڭگىللىكىدە ۋە يىرتقۇچ ھايۋانلارنىڭكى ئەھلام، يەنى ئەقىللىرىدە. يەنى يىرتقۇچ ھايۋانلارنىڭكى چۈشەنچىسىدە، يەنى ئېڭىدا. بۇ يەردە ئەمدى ئۇچارلىقلارنىڭكى يەڭگىللىكىدە بىر ئىنسانلار، ئەسكى ئىنسانلار قېلىپ قالىدۇ دېگىنى، يەنى ئۇچارلىقلارنىڭكى ئاشۇ نېمىگە ئوخشاش، مەن ئوخشايدىغان ئۇچارلىق قاراپ باقىلى. بۇ بىر يەردە تۇرمايدۇ. بىر قانچە داۋاملىق مىدىرلاپ تۇرىدۇ. ئايزىگە، مايزىگە مىدىرلاپ تۇرىدۇ. يەنى شۇ ياخشى ئەسكى ئادەمنىڭ ئۆزى، شۇ ئاخىرقى زاماندا بۇ ئەسكى ئادەملەر بىر يەردە مۇقىم تۇرمايدۇ. بۇنىڭكى نى، نېمە ۋەدە، نى ئەھدە، نى سۆز، نى مىساق، نى كېلىشىم دەيدىغان بىر نەرسە ھېچ ئېتىبار قىلمايدۇ. ئاغزى بىلەن باشقا يېرىنىڭ ھېچقانداق پەرقى يوق. مانا مۇشۇنداق بىر ھالەتچۇ قېلىپ قالدى بۇ ئىنسانلار. ۋە يەنە يىرتقۇچ ھايۋانلارنىڭكى مانا ئەقىللىرى، يەنى ئېڭىدەك. ھىلم دەيدۇ، يەنى ئەقىل دېگەن گەپ. يىرتقۇچ ھايۋانلارنىڭكى ئەقلىگە ئوخشاش. يەنى ئېڭىگە ئوخشاش دەيدۇ، ئەقلى يوق زادى ھايۋاننىڭكى، يىرتقۇچ ھايۋانلارنىڭكى. مانا شۇنىڭكى ئېڭى، يىرتقۇچ ھايۋان قانداق؟ شۇ يىرتقۇچ ھايۋاننىڭكى ئېڭى پەقەت ئالدىدىكى ھەر قانداق نەرسە يېسەم دەيدۇ. ئۆلتۈرسەم دەيدۇ يىرتقۇچ ھايۋان. مانا شۇ يەيدىغان نەرسە شۇ بولغاندىكىن ئۇنىڭكى، مەسىلەن، ئايال بولامدۇ، كىشى بولامدۇ، ئەركەك بولامدۇ، كىچىك چوڭ ھەممىسىگە بۇ يەردە ئۆلتۈرىدىغان گەپ. يەنى ئۇ چاغدا قېلىپ قالغان ئادەملەرنىڭكى ئەھۋالى بۇ يىرتقۇچ ھايۋانغا ئوخشايدۇ. يىرتقۇچ ھايۋانغا كىرىپ، كىمنىڭكى ئۆزىنىڭكى مەنپەئەتى توغرا كەلسە، بۇ ھالالمۇ، ھاراممۇ، توغرىمۇ، توغرا ئەمەسمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىنساندا ھېچقانداق رەھىمدىللىك، ئىچ ئاغرىتىش، ئىنسانلىق ۋە ھېچقانداق بىر نەرسىچۇ قالمايدۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىنسانلارنىڭ ئەسكىسى قېلىپ قالىدۇ، مانا قېلىپ قالىدۇ. قېلىپ قېلىپ بۇ تونۇمايدۇ، بۇلار مەرۇپ ئىشنى تونۇمايدۇ. يەنى ئىسلام دىنىمىزدا مانا تونۇلىدىغان ئىش، بۇ ھالال، دۇرۇس، مانا ئىش، ساۋاب بولىدىغان ئىش دېگەن گەپنى تونۇمايدۇ. ۋە ئىنكار قىلمايدۇ بۇ ئىنسانلار، ھېچقانداق نەكىر، ئىنكار قىلىنغان ئىشقىچۇ ئىنكار قىلمايدۇ. مانا ئىسلام دىنىمىزدا تونۇمايدىغان ئىش بار. ئۇ قاۋۇ ھارام، گۇناھ، مەسىيەت، خاتا. مانا مۇشۇ ئىشلارنىڭكى ھەممىسى مەكرۇھ، ھەممىسى نېمە ئۇ؟ مۇنكەر. مانا بۇنى تونۇمايدۇ دەيدۇ ئىنسانلار. ئاندىن كېيىن مۇشۇنداق ھالەت كېلىدۇ. كەلگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئۇلارغا شەيتان بىر سۈرەت ھالەتكىچۇ كېلىدۇ. شەيتان ئۇ چاغنىڭ ئۆزىدە تېخىمۇ ئازدۇرۇش ئۈچۈن ئىنسانلار، شەيتان ئىنسان سۈرىتى بولۇپچۇ كېلىدىكەن. كېلىپ دەيدىكى ئۇ شەيتان، «ئەلا تەستەجىبۇن» دەيدۇ، ئالداش ئۈچۈن. ئايا، سىز ئىجابەت قىلمامسىلەر؟ ھە؟ سىز مۇسۇلمان، ئوبدان ئادەم تۇرسىلەر، مۇشۇنداق تۇرغۇنسىلەر. ئاللا نېمە دەۋاتىدۇ قۇرئاندا؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەۋاتىدۇ؟ سىز شۇنىڭغا ئىجابەت قىلمامسىلەر؟ دەيدۇ بۇ شەيتان. شەيتانلاشقان ئىنسان. لېكىن دەيدۇ ئۇلار، «فەما تەئمۇرۇنا؟» ئەمدى بىز ئىجابەت قىلساق ماقۇل، نېمە دەيسەن، نېمىگە بۇيرۇيسەن دەپ باقا دەيدۇ. دېگەندىن كېيىن، ھە، ئۇنداق بولسا مېنىڭ گېپىم ماقۇل، ماقۇل دەيدىكەن. دەپ پۈتۈن دىننىڭ ھەممىنى ئۇقمايدىغان ھالەتكە كەلگەندىن كېيىن، بۇ نېمە دەۋاتىدۇ، ئۇنى ھەم دىندىن يىراقلىشىپ، ھالال، ھالال بىلەن ھارامنى ھەم بىلمىگەندىن كېيىن، بۇ چاغنىڭ ئۆزىدە ھەم شەيتان ئاشۇ ئالىم ياكى باشقا بىر ئىنسان سۈپىتىدە، ياخشى ئادەم سۈپىتىدە كېلىدىغان گەپ. تازا موي سۈپەتلىك ئاندىن كېيىن. كەلگەندىن كېيىن، بۇ گەپنى دېگەندىن كېيىن، ۋاي، بىز ئۇقمايكەنمىز، ياخشى ئىش نېمىدۇ دەپ بەرگىن دەيدىغان. دېگەندىن كېيىن، بىز نېمىگە بۇيرۇيسەن دېگەن ۋاقىت ئۆزىدە، شۇ چاغدا ماقۇل، مەن سىزگە بۇيرۇي دەپ، ئاندىن كېيىن مېنى نېمە دېسەم ماقۇل بولغان دەپ، ھەممىنىڭ ئەقلىنى ئېلىۋالغاندىن كېيىن، مانا شۇ ئۆزىگە قارىتىپ ھەممە ئىنسانلارنى. شۇنىڭ بىلەن بۇ شەيتان ئۇلارنى بۇتلارغا ئىبادەت قىلىشقا بۇيرۇيدۇ. بۇ. مانا بۇتقا ئىبادەت قىلىشقا نېمە قىلىدۇ؟ بۇيرۇيدۇ دەيدۇ ئەمدى. ۋاھالۇكى ئۇلار شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى رىزقىنىڭكى نېمىسى ئىدى؟ مانا ۋاھالۇكى ئۇلار شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئايلىنىۋاتىدۇ، ئۇلارنىڭكى رىزقى، ئۇلارنىڭكى تۇرمۇشىنىڭكى ئەڭ گۈزەللىكى شۇ ئايلىنىۋاتىدۇ. مانا دارە رىزقۇھۇم ھىنە ئەيشىھىم. مانا ئاندىن كېيىن ئۇلار شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە دارە، يەنى ئايلىنىۋاتىدۇ ئۇلارنىڭكى رىزقى، ئۇلارنىڭكى تۇرمۇشىنىڭكى ئەڭ گۈزەل، ئۇنىڭ ئەيش، تۇرمۇش، تۇرمۇشنىڭكى ئەڭ گۈزەللىكىدە ئايلىنىۋاتىدۇ. يەنى ئۇلار پۈتۈن تۇرمۇشنىڭ ھەممىسى خاتىرجەم بولۇپ، يەيدىسى بار، ئىچەيدىسى بار. مانا پايدىلىنالايسىز، ھەممە نەرسە مۇشۇنداق ھالەتتە شۇ بار. مانا مۇشۇنداق ھالەتنىڭكى ئۆزىدە مۇشۇنداق قىلىۋاتىدۇ. شۇ ۋاقىت ئۆزىدە ھە دەپ شەيتاننىڭ كەينىگە ھە دەپ بۇتقا ئىبادەت قىلىپ، خاتا، مۇشۇ ھالال ھارامنى ئۇقماي، كۇپۇر، مۇشۇنداقلار ھەممىنى قىلىپ، مۇشۇنداق قىلىۋاتىدۇ، شۇنداق ھالەت تېخىمۇ مۇشۇنداق بولدى دەيدۇ. ئاندىن كېيىن پۈۋلىنىدۇ، سۇرغا پۈۋلىنىدۇ. مانا ئىسرافىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاندىن كېيىن سۇرنى نېمە قىلىدۇ؟ پۈۋلەيدۇ. پۈۋلىگەندىن كېيىن ئاڭلىمايدۇ بۇ سۇرنىڭكى ئۆزىنى ھېچقانداق بىر كىشى. مېگەرلا بولسا نېمە قىلىدۇ؟ مېگەرلا بولسا مانا مايىل قىلىدۇ. مانا لىتنى. مانا ئاڭلاش نېمىسىنى ۋە كۆتۈرىدۇ. مېگەر بولسا مايىل قىلىدۇ ئۇ ئادەم لىت. يەنى ئۆزىنىڭكى ما بوينىنى، بوينىنىڭكى ما تەرىپىنى مۇنداق مايىل قىلىدۇ ۋە كۆتۈرىدۇ ئۇ نېمىسىنى، ئۇ ئىنسان ئۆزىنىڭكى ما بوينىنى مۇنداق كۆتۈرىدۇ ھەم نېمە قىلىدىغان گەپ، ئۇنى مايىل قىلغان گەپ. ئۇ نېمە دەيدۇ دەپ بىز مۇنداق قىلىپ باقىدۇ، يەنە بىز مۇنداق قىلىپ باقىدۇ. يەنى ما شەكلى جەھەتتىن ئا گەپنى ئاڭلىغان ۋاقتى ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى ئايزىگە، مايزىگە قالىپ، ئۇ ھوشسىز كېتىپ، ئۇنىڭ نېمە ئىكەنلىكىنى ئۇقماي. مۇشۇنداقچۇ بولىدۇ. سۇرنى تارتقاندىكى، پۈۋلىگەندىكى شۇنىڭ بىلەن بىر ئاۋاز چىقىپ، شۇنىڭ بىلەن ھەممىسى ئۆلىدىغان گەپ. شۇ چاغدا ئىنسانلار بەزىلىرى لىت، يەنى ما، يەنى مۇنداق پەس قىلىدىغان، بەزىلەر مۇنداق قىلىپ، شۇ ئارقا ھوشسىز كېتىپ، نېمە ئىكەنلىكىنى ئۇقماي، مۇشۇنداقچۇ بولىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. بىر ئەر كىشىنىڭكى، بىر كىشىنىڭ ئەۋۋىلىكى ئاڭلايدۇ ئۇ ئادەم شۇ سۇرنى. شۇ كۈيلىگەن شۇ سۇرنى ئاڭلايدىغان كىشى بىر كىشىدۇركى، مانا ياساۋاتىدۇ ئۇ كىشى ئۆزىنىڭكى تۆگىسىنىڭكى كۆلىنى. مانا ئۆزىنىڭكى سۇ ئىچىدىغان تۆگىسىنىڭكى سۇ ئىچىدىغان كۆلىنى شۇنداق ئىسلاھ قىلىۋاتىمەن دەپ، مانا ئاشۇ دۇنيا بىلەن بولۇپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئاڭلايدىغان كىشىنىڭ بىرىنچىسى مۇشۇ، مۇشۇ. ئاندىن كېيىن بۇ ئادەم ھوشىدىن كەتتى دەيدۇ. ھەممىسى ھوشىدىن كېتىدۇ. شۇنىڭ بىلەن بىرلىكتە قالغان ئىنسانلارمۇ ھوشىدىن كېتىدۇ. ئاندىن كېيىن ئاللا تائالا بىر يامغۇرنى ئەۋەتىدۇ. گوياكى ئۇ يامغۇر تەلدۇر. يەنى شەبنەمدۇر. مانا كۈز ۋاقىتتا ئەتىگەندە، قوپساق، يا دەرەخنىڭ ئۈستىگە چۈشىدىغان نەرسە نېمە ئۇ؟ شەبنەم. يەنى يامغۇرنىڭ ئۆزى شەبنەمدەك ئاشۇنداق بىر نەرسە نېمە قىلىدىغان گەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە. شۇ نەرسە ئاللا تائالا پۈتۈن ئىنسانلارغا ئەۋەتىدۇ. ئاندىن كېيىن، ئەۋەتكەندىن كېيىن، مانا ئانا ئۆلدى، ئۆلگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئاللا تائالا، ئىككىنچى سۇرنى ئەۋەتىشتىن بۇرۇن مۇشۇنداق بىر نەرسە ئەۋەتىدىغان گەپ. ئەۋەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن ئۆسىدۇ شۇ، يامغۇردىن ياكى شۇ، يەنى شەبنەمدىن ئىنسانلارنىڭكى جەسىتى، ئۆسىدىغان گەپ. ئىنسانلارنىڭ جەسىتى قانداقكەن؟ يەر شارىدا مانا ئۆسۈملۈك ۋە ئۇنىڭ بىر زىرائەت ئۆسكەندەك ئاشۇنداق ئاستا شۇ ئۆسىدۇ. ئاندىن كېيىن شۇ چاغنىڭ ئۆزىدە يەنە شۇ سۇرغا يەنە بىر قاتار پۈۋلىنىدۇ. يەنە بىر قاتار پۈۋلەپ، ئاندىن كېيىن ھەممە ئادەم ئاش قەبرىدىن ئاش چېكەتكىدەك چىقىدۇ. شۇنداق پۈۋلىگەندىن كېيىن ئۇ ئىنسانلارنىڭ ئۆزى مانا ھەممىسى قىيامدۇر. ھالىتىكى نېمە قىلىدۇ؟ ئۇلار بىر-بىرسىگە قارىشىدۇ. مۇشۇنداق قاراپ، ئاش مۇشۇنداق قىلىپ، ئاشۇنداق شۇ قوپىدۇ. ئاندىن كېيىن دېيىلىدۇ، ھەي ئىنسانلار، ئەمدى پەرىشتە، پۈتۈن ئىنسانلار ھەممىسى ئاڭلايدىغان گەپ يەر شارىدىكى. ھەي ئىنسانلار، ھەلۇممە ئىلە رەببىكۇم. سىلىنىڭ رەببىڭلار قېشىغا مېڭىڭلار ئەمدى، دەيدۇ. ۋەقىفۇھۇم ئىننەھۇم مەسئۇلۇن. يەنى ئاللا تائالا دەيدىكەن، سىلەر ئۇلارنى، سىلەر ھەي پەرىشتە، ئۇلارنى توختىتىڭلار. مېنىڭ قېشىمغا ئەكىرىپ، ھەممىنى يىغىپ ئەكىرىپ، يەنى ھايداپ ئەكىرىپ، مېنىڭ ئالدىمغا توختىتىڭلار. ئىننەھۇم مەسئۇلۇن. جەزمەن بۇ ئىنسانلار دۇنيادا قىلغان، ئەتكەن ئىشلىرىنىڭكى ھەر بىرىدىن، ھەر بىر ۋاقىت، ھەر بىر سېكۇنتنىڭكى ئۆزىدىن بۇ ئاللانىڭ ئالدىدا نېمىلەر بۇلار؟ مەسئۇل. بۇنى سورىلىدۇ. ئەكىڭلار، دەيدۇ. ۋە دېيىلىدۇ ئاندىن كېيىن. ئەمدى ئەكىڭ دېگەننى سوراپ بولىدۇ، ئەمدى بۇ قىسقا ھەدىسقۇ ئەمدى. ئاللا تائالا سوراپ، ئۇنى نېمە ئىش قىلدىڭ دەپ، ئۇنى ئايرىپ جەننەتكە، جەننەتكە، دوزاخ، دوزاخقا ئەكىرىپ بولغاندىن كېيىن، مانا بىر قانچە ۋاقىت ئۆتىدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن دېيىلىدۇ، ئەخرىجۇ بەسەننار. چىقىرىڭلار سىلەر دوزاخنىڭكى نېمە ئۆمەكلىرىنى. يەنى دوزاخقا كىرگەن جامائەتنى ماڭا نېمە قىلىڭ، چىقىرىڭلار. دەيدۇ. ۋە دېيىلىدۇ ئاندىن كېيىن، مىن كەم كەم. قانچىلىكتىن قانچىلىكتىن. يەنى ئايەدىكى ھېلىقى توختىتىلغان، مانا ئاللانىڭكى ئالدىغا ھايداپ ئېلىپ بېرىلغان ئاش ئىنساندىن قانچە، قانچە كىشىلەرنى ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا بۇ نېمە قىلىمىز، ئۇ چاغدا چىقىرىمىز، دوزاخنىڭ ئىچىگە كىرگەن ئىنسانلاردىن. دېسە، دېيىلىدۇ. ھەر 1000 ئادەمدىن 999 كىشىنى چىقىرىڭلار، دەيدۇ ئەمدى. چىقىرىڭلار، دەپ مۇشتاقچۇ دەيدۇ، دەيدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ئاش ئىش قانداق ۋاقىت بولىدۇ دېسە، ئاش ئىش بىر كۈنكى قىلىۋاتىدۇ بۇ كۈن، كىچىك بالىلارنى قېرىتىۋاتىدۇ. ۋىلدان، ۋەلەدۇننىڭكى جەمئىسى ۋىلدان بولىدۇ، كىچىك بالا دېگەن گەپ. يەنى 4 ياش، 5 ياش، تېخى بالاغەت يەتمىگەن ئاش كىشىلەرنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ۋىلدان دەيدۇ. شۇ بالىنى ئاپىرىپ 60، 70 ياش، 80 ياش كىرگەندەك چېچى ئاقىرىپ كەتكەن ئاش ھالەت قىلىۋاتقان كۈن شۇ دەيدۇ ئەمدى. ئاش غەم-قايغۇدا، ئەندىشىدە بۇ ئادەم قېرىپ كېتىدىغان گەپ، چېچى ئاقىرىپ كېتىدىغان گەپ. مانا شۇ كۈننىڭ ئۆزى بىر كۈندۇركى، ئېچىلىدۇ نېمىدە؟ پاچاقنى. يەنى پاچاقنى ئېچىلىپ، ھەر ئادەم ئاش ئۆز ئىشى بىلەن ناھايىتى جىددىي ھالەتتە تۇرىدۇ. مەن دوزاخقا كىرىپ كېتەرمەنمۇ، جەننەتكە كىرەتەرمەن دەپ، ئاشۇنداق ناھايىتى جىددىي ھالەتتە تۇرىدۇ. كۈننىڭ ئۆزى شۇ. شۇ ۋاقىت ئۆزىدە يۇقىرىقى مۇشۇ ئىشلارچۇ بولىدۇ دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. ئەمدى، ۋەزالىكە يەۋمۇ يۇكشەفۇ ئەن ساقىن دېگەن بىر ئايەت. ئەمدى ئايەتنىڭ مەزمۇنى شۇ ئەمدى. يۇكشەف دېگەن ئېچىلىدۇ دېگەن گەپ پاچاقتىن. يەنى پاچاق بىر ئادەم، ما قولىنى تۈرۈپ، بىر ئادەم ئاشۇ، ھېلىقى ئىشتاننى تۈرۈپ تىزغىچىلىك ئاشۇنداق قىلسا رەسمىي جىددىي ھالەتتە بىلدۈرىدۇ. بىزنىڭ ئۇيغۇر تىلىدىمۇ بار بۇ ئىش. ئانداق بولغاندىكىن بۇ جىددىي ھالەتكە ئۆتۈپتۇ، رەسمىي جىددىي قىلىدىغان گەپ. يەنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىنسانلار ھەممىسى جىددىيلىشىپ كېتىدىغان گەپ. ئۇ مۇنداق دۇنيادىكىدەك غەپلەت، ئۇنداق نېمە يوق. ھەممىسى مۇشۇنداق. شۇ چاغنىڭ ئۆزىدە مانا يۇقىرىقى ئىشلارچۇ بولىدۇ دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى ۋە زىكىر قىلىندى. مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھەدىسىدىكى لا تەنقەتىئۇل ھىجرەتۇ دېگەن مۇشۇ ھەدىس بابۇ تەۋبە دېگەن بابنىڭكى ئۆزىدە نېمە قىلىندى؟ زىكىرچۇ قىلىندى. ئەمدى مەسابىھ سۈننەدە مۇشۇ يەردە باركەن، ئەمما ما مىشكاتتا بۇ يەردە يوق. چۈنكى تەكرار بولۇپ قالىدۇ، ئەمدى ئۇ يەردە بولغاندىكىن ئۇ يەردە دېيىشنىڭ ھاجىتى يوق دەيدۇ. شۇڭا مەن ئۇنى ئالمىدىم دەيدۇ. بابۇن نەپخى فىس سۇرى. مانا بۇ سۇرغا پۈۋلەشنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. يەنى سۇر. نەپخ دېگەن نېمە؟ نەپەخە يەنپەخۇ ئەن نەپخ دەيدۇ. يەنى پۈۋلىدى. يەنى ئاغزى بىر ئادەم ئاشۇ ھېلىقى ھاۋانى ئاغزىغا تارتىش ئارقىلىق، يەنى ئۆپكىسىگە نېمە قىلىش يا بۇرنى بىلەن، ئۇنىڭدىن كېيىن ئاشۇ ئۈف دەپ پۈۋلىگەنلىكنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ نەپخ دەيدۇ. ئەمدى پىسسۇر دېگەن نېمە؟ بۇ سۇر دېگەن قۇرئانى كەرىمدە بىر قانچە يەرنىڭكى ئۆزىدە سۇرنىڭ گېپىنى قىلىدۇ. سۇرنىڭ گېپىنى قىلىپ، ئەنە سۈرە ياسىندا مەن ۋەنۇفىخە فىسسۇرى، مەن ۋەنۇفىخە فىسسۇرى دېگەن ئاشۇ نېمە بار؟ ئايەت بار. يەنى ۋەنۇفىخە فىسسۇرى فەئىزاھۇم مىنەل ئەجداسى يەنسىلۇن دېگەن ئايەت. بۇ سۇرغا پۈۋلىنىدۇ دېگەن گەپ نېمە سۇر؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ ھەدىس، ئايەتتىكى سۇرنى تەپسىر قىلىشى قەر. يەنى نېمە؟ مۈڭگۈز. يەنى كالىنىڭكى مۈڭگۈزى بار، يوغان مۈڭگۈز. ئاشۇ نېمە دەيدۇ؟ ئۇنى ئەرەبچىدە سۇر دەيدۇ. يەنى شۇ مۈڭگۈزگە نېمە قىلىدۇ؟ پۈۋلىنىدۇ. يەنى ئەزرائىل، ئىسرافىل ئەلەيھىسسالام ئاشۇ مۈڭگۈزنىڭكى ئۆزىنى مۈڭگۈزدەك مۇشۇنداق توۋلايدىغان، ھۇ، ھۇ دەپ ۋارقىرايدىغان ئاشۇنداق نېمە ئۇنى، نەيدەك نەرسىغۇ ھازىر. بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە، مەسىلەن، مۇشرىكلار ۋە ئۇنىڭدىن باشقا كىشىلەر ئاشۇ بىر نەرسىنى ئېلىش ئارقىلىق ئاشۇ بىر نەرسە چىقىرىپ، ئاشۇ ھۇ، ھۇ ۋارقىرايدۇ ئەمدى. ئاشۇ ھازىرقى مىكروفوندەك. مىكروفون ھەممىگە يەتكەندەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە، شۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ يېتىتتى. بۇ نېمە ئۇ؟ سۇر. يەنى قەر. مانا شۇ چاغنىڭ ئۆزىدە ئىسرافىل ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى قولىدا، مۇشۇ ئاغزىدا ئاپىرىپ، مۇشۇنداق قولىنى دىڭ تۇتۇپ، مۇشۇنداق نېمە قىلغان گەپ؟ تۇرىدىغان گەپ. ئەمدى بىز بۇنىڭكى سۇرنىڭكى ئۆزىنى مۇشۇنداقچۇ بىلىمىز. ئەمما ئىسرافىل ئەلەيھىسسالامنىڭكى شۇ تۇتۇۋاتقان، شۇ پۈۋلەيدىغان سۇرنىڭكى ئۆزى ئەينەن مۇشۇنىڭغا ئوخشامدۇ؟ مۇشۇنداقمۇ؟ ياكى ئۇنىچۇ ئۇنداق ئەمەسمۇ؟ ئەمما بىز ئۇنىڭكى دۇنيادىكى ھازىر سۇرنى ھازىر ما شەكىلدىچۇ بىلىمىز. ئاندىن بۇ بىلگەندىن كېيىن، ئىسرافىل ئەلەيھىسسالامنىڭكى نېمىسى شۇ، ئەينەن شۇمۇ؟ ئۇ ئۇنداق ئەمەسمۇ؟ يەنى كەيپ. ئۇ ئاللاغا مەلۇم. ئەمما ئاللا قۇرئانى كەرىم بىزگە مۇشۇنداق دېدى. ئاندا ئۇنىڭكى شۇنىڭغا ئوخشايدىغان ئوخشايدۇ. شۇنداق بىر شەكىلدە ئوخشايدۇ دەيمىز. ئەينەن شۇمۇ ئەمەسمۇ؟ ئاللا ئۆزىچۇ بىلىدۇ. مانا مۇشۇ نېمە بولغان بولىدۇ ئۇ؟ پۈۋلەش بولىدۇ. ئەمدى يۇقىرىدا بىز قىيامەت بولدى، يەنى قىيامەتنىڭ كىچىك چوڭ ئوتتۇرا ئالامەتلىرى بولدى. ئىسا ئەلەيھىسسالام چۈشتى، دەججال چىقتى، ئۇنى ئۆلتۈردى. ئۇنىڭدىن كېيىن قىيامەت ئەڭ ناچار ئادەمگە بولغان بولدى. كاپىر. دۇنيادا مۇئمىن، مۇسۇلمان قالماي، مانا كۇپۇر ھالەتتە ئومۇملاشقان ۋاقىتنىڭ ئۆزىدە كېلىدىغان بولدى. ئانداق بولغاندىن كېيىن، كەلگەندىن كېيىن، ئەنە ئۇنىڭدىن كېيىن پۈتۈن ئاللا تائالا بىر سۇرنى تارتىدۇ، ئۇنىڭدىن كېيىن بۇ سۇرنىڭ ئۆزى شۇ قالغان جانلىقنىڭ ھەممىسى ئۆلىدىغان گەپ. ئىككىنچى سۇرنى تارتىدۇ، ئۇنىڭدىن كېيىن ئۇ جانلىقنىڭ ھەممىسى قوپىدىغان گەپ. بۇ يەردە سۇرنىڭكى پۈۋلەشنىڭ ئۆزى، مانا مۇشۇ ئايەتكە ئاساسەن ئىككى. بەزى ئۆلىمالار دەيدۇ، ئۈچ قاتار بولىدۇ دەيدۇ، لېكىن كۆپ سانلىق ئۆلىمالىرىمىز بۇنى ئىككى قاتار بولىدۇ دەيدۇ. چۈنكى بۇ ئايەتكە قارىتىلغان گەپ. بۇ توغرۇلۇق ئايەتنىڭكى ئۆزىدە، بەزى يەرنىڭكى ئۆزىدە، بەزى ئايەتلەرنىڭكى ئۆزىدە فەسەئىقە مەن فىسسەماۋاتى ۋەل ئەرز، يەنى ھوشىدىن كېتىدۇ دېگەن مۇشۇنداق نېمە بار؟ ئايەت بار. يەنە بىر يەردە ئاندىن كېيىن ھوشىدىن كېتىدۇ، ئاندىن كېيىن يەنە ساراڭدەك بولۇپ قالىدۇ دېگەن مۇشۇ ئايەت بار. مانا مۇشۇ ئايەتكە ئاساسەن، ئاندىن كېيىن ئەڭ ئاخىرقىسى، ئاندىن كېيىن قوپتۇرىدىغان ئايەت ئۈچىنچى. مۇنداق دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا قارايدۇ ئەمدى. شۇنى قارىتا ئاندىن كېيىن ئۆلىمالىرىمىز بۇ يەردە پۈۋلەشنىڭ ئۆزى بەزى ئۆلىمالىرىمىز كۆز قارىشىچە ئۈچ قاتار بولىدىكەن دەيدۇ. لېكىن ئۇلارنىڭكى كۆپىنچىسى ئۇ چاغدا بىرسى ھوشىدىن كېتىدۇ، يەنە بىرسى فەفەزىقە مەن فىسسەماۋاتى ۋەل ئەرز دەپ بار. ۋە يەۋمە يۇنفەخۇ فىسسۇرى فەفەزىئە مەن فىسسەماۋاتى ۋەل ئەرز بولغاندىن كېيىن يەنە بىر قاتار تارتىدۇ، ئۇندىن كېيىن ئىنسانلارنىڭ ھەممىسى ئالاقزادە بولۇپ كېتىدۇ دەيدۇ. نېمە قىلغانىنى بىلمەي مۇشۇنداق بولۇپ كېتىدۇ دەيدۇ. بۇ ئىككى. ئۈچىنچىسى ئاندىن كېيىن ئاشۇ فەئىزاھۇم قىيامۇن يەنزۇرۇن دېگەن ئاشۇ ئايەتكە ئاساسەن، سۇممە نۇفىخە فىھى ئۇخرا فەئىزاھۇم قىيامۇن يەنزۇرۇن دېگەن ئايەتكە ئاساسەن ئەڭ ئاخىرى ئۈچىنچى قېتىم بولىدۇ دەپ مۇشۇچە قارايدۇ. لېكىن بۇ ھېلىقى ئالاقزادە بولۇپ كېتىش، ھوشىدىن كېتىشنىڭكى ئاساس نېمىسى ئۇ بىر ئوخشاش دەپ ئولتۇرۇپ، بۇ ئاساسەن ئىككى دەيمىز. بۇ بىزنىڭكى دىنىي ئېتىقادىمىز ئەمدى. مەن مۇشۇنىڭكى ئۈستىگە نېمە قىلدۇق؟ كەلدۇق ئەمدى. بىرىنچى پەسىل. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يوق، ئىككى خىل پۈۋلەشنىڭكى ئوتتۇرىسىدا قىرىق يوق، دېدى. دېگەندىكى دېدىلەر ساھابىلەر، يا ئەبا ھۇرەيرە، قىرىق كىممۇ؟ دېگەن ۋاقىتتا دېدى ئەبۇ ھۇرەيرە، ئۇنىمايمەن، دېدى. ياق. دېگەندىكى دېدى ئۇلار يەنە، 40 ئايمۇ؟ دەپتى، مەن ئۇنى ئۇنىمايمەن، دېدى. دېدىلەر ئۇلار، 40 يىلمۇ؟ دېگەندىكى مەن ئۇنىمايمەن ئۇنىڭغا، ئەبەيتۇ، دېدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەربەئۇنلا دەپتۇ. ئۇنىڭدىكى يا 40 كۈنمۇ، 40 ئايمۇ، 40 يىلمۇ دېمەپتۇ. ئۇنداق بولغاندىكىن ئەبۇ ھۇرەيرە ساھابە، يەنى تابىئىنلار سورىغان ۋاقتىمىزدا، مەن بۇنى ئۇنىمايمەن، مەن ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنداق دېگەن ئەمەس، پەقەت ئەربەئىن دېگەن، دەپتۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاندىن كېيىن. قالە، پەيغەمبەر ئەلەيھىسسالام يانىدا بۇ زېمىر. ئاندىن كېيىن چۈشۈرىدۇ ئاللا تائالا ئاسماندىن بىر سۇنى، چۈشۈرىدۇ. ئۇ سۇنى چۈشۈرگەندىن كېيىن، ئاندىن ئۆسىدۇ بۇ ئىنسانلار قانداقكى ئۆسىدۇ ئوت ياش. مانا ئوت ياشنىڭكى ئۆزى قانداق ئۆسكەندەك بۇ ئىنسانلارمۇ يەر شارىدىن ئاشتاقچۇ ئۆسىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. بۇ قانداق ئۆسىدۇ دېسە، بۇ شەكىللىنىۋاتىدۇ. بۇ ئىنسانلار دېگەن ئۆلسە نەچچە مىڭ يىل بولۇپ كېتىدۇ بىزنىڭ ھېسابىمىزدا. نەچچە مىڭ يىل، 10 مىڭ، 100 مىڭ، يەنى نەچچە مىڭ يىل بولۇپ كېتىدىغان گەپ. ئۇ چاغدا ئىنساننىڭكى ھېچقانداق بىر يېرى قالمايدىغان گەپ. ئۇ ئۆسىدۇ دېگەن گەپ، ئۇنىڭ ئۇرۇقى كىچىككىنە بىر نەرسە دېگەن گەپ بولدى. ئۇنداق بولسا قانداق ئۆسىدىغاندۇ دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، يوق، ئىنساننىڭ ئىچىدىن ھېچقانداق بىر شەيئى يوقكى، ئۇ چۈرمەيدىغان. چۈرمەيدىغان ھېچقانداق بىر نەرسە قالمايدۇ. ھەممىسى چۈرۈپ كېتىدۇ. مانا توپۇپ كېتىدۇ. خىش، تاش شۇ نېمە بولسا، قۇم بولسا، قۇم بولۇپ كېتىدۇ. ھېچقانداق بىر نەرسە شۇ قالمايدۇ. ئەمما بۇ پەيغەمبەرلەردىن باشقا. ئەمما پەيغەمبەرلەرنى نېمە قىلمايدۇ؟ مانا ئاشۇ ھەدىسكە ئاساسەن، ئۇنى زېمىن يېمەيدۇ بەدىنىنى. تېخى شۇ پېتىم تۇرىدۇ. لېكىن بىر دانە ئۇسقان بار. بۇ چىرىمەيدۇ دەيدۇ ئىنساننىڭ ۋۇجۇدى. قانچە مىڭ يىل ياشاپ كەتسۇن، ئاي ئىنساننىڭكى ۋۇجۇدىدا بىر ئۇسقان باركى، ئۇسقان نېمىدۇر ئۇ؟ ئەجەب ئۇ زەنب. مانا ئىنساننىڭكى قورۇقىنىڭكى ئۇچىدىكى بىر ئۇسقان بار. مانا ئەجەب دەيدۇ، ئەجەب دېگەن ئىككى كاسىنىڭكى ئوتتۇرىسىدا بىر يوغىنراق كۆتۈرۈپ قالغان بىر يەر بارغۇ. ئۇنى ئەجەب دەيدۇ، زەنب دېگەن قورۇق. مانا ئاشۇ يەردە كىچىككىنە، ما بىزنىڭ كۆزىمىزدە كۆرۈلمەيدىغان بىر خىل نېمە بار، بىر نۇقتا بار. كىچىك، ناھايىتى قاتتىق. مانا مۇشۇچۇ چىرىمەيدۇ. مانا بۇنىڭدىن ھەممە چىرىمىگەندىن كېيىن ئۇ يەر شارى تۇرىدۇ، ئاندىن كېيىن ئاللا تائالا سۇنى بىر يامغۇر ياغدۇرغاندىن كېيىن ئۇنى ھۆل ھالەتكە كەلدى. بۇ يامغۇر ھازىر مادىكىدەك يامغۇر بولۇشى مۇمكىن يا باشقا يامغۇر. مانا بۇ يامغۇردا ئاندىن كېيىن ئىنسانلار رەسمىي ئازدىكى ئاشنىدىن قانداقكى ئۇرۇقتىن ئاشۇ يوغان بىر نەرسە چىققاندەك ئىنسانلار شۇنىڭدىن چىقىدۇ. شۇڭا بۇنىڭدىن تەركىب قىلىنىدۇ يارىتىلىشى ئىنسانلارنىڭكى قىيامەت كۈنى دېدى، دەيدۇ. مۇتتەپەقۇن ئەلەيھ. يەنە بىر رىۋايەتتە ئىمام مۇسلىم ئۈچۈن بولغان يەنە بىر رىۋايەتتە دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئادەم ئوغلىنىڭكى ھەممىسى كەلسەك بۇنى توپا يەپ كېتىدۇ. مانا ئەمەلىيەت شۇ. سېسىپ ھېچقانداق بىر نەرسە قالمايدۇ. لېكىن ئىنساندىنكى ئاشۇ قورۇقىدىكى يەنە ئۇسقان، ئەجەب. بۇچۇ ئۇنى يېمەيدۇ. مانا بۇنىڭدىن مانا يارىتىلىدۇ ۋە بۇنىڭدا تەركىب قىلىنىدۇ. ئاشۇنىڭدىن ئىنساننىڭكى ئۆزىنى يارىتىلىدۇ. يەنى شۇ چاغدا شۇنداق ئاشۇ زىرائەت، داندىن ئۆسۈپ چىققاندەك، مانا ئۇنىڭدىن ئۆسۈپ چىقىدۇ. شۇنىڭدەك بۇنىڭدا تەركىب قىلىنىدۇ. يەنى شۇنىڭدا ئىنساننىڭكى مانا ئاشۇ بۇرۇن ياشىغان قانداق بولسا ئاشۇ تەركىب قىلىپ، ئاندىن كېيىن شۇنداق ئۆسۈپ، مانا ئاشۇ ئىنسان ھالەتكە شۇ كېلىدۇ دەيدۇ. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، ئەبۇ ھۇرەيرە دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا قەبز قىلىپ ئالىدۇ ئاللا تائالا، مانا زېمىننى قىيامەت كۈنى. زېمىننى مۇشۇنداق قەبز قىلىپ، يەنى قولى بىلەن ئالىدۇ دەيدۇ. ۋە قاتلايدۇ ئاللا تائالا ئاسماننى ئۆزىنىڭكى ئوڭ قولى بىلەن قاتلايدۇ. ئاندىن كېيىن دەيدۇ. نېمە دەيدۇ؟ ئەنەل مەلىك ئەينە مۇلۇكۇل ئەرز. مەن پادىشاھ. قېنى پادىشاھلار دەيدۇ. ھازىر دۇنيادا ھەر پادىشاھ بارغۇ، شۇ شۇنداق كىچىك رەڭ ئەسكەر قورال كۆرۈپ، ئۆزى شۇنداق كىبىرلىك قىلىپ، مەندىن چوڭ يوق، مەندىن چوڭ بىر ئادەم يوق دەپ، دۇنيادا شۇ ئىشنى قىلىش ئارقىلىق دۇنياغا قانچىلىغان پالاكەت ئەكىۋاتتى ئەمدى. ھەم ئەكىۋاتىدۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە پۈتۈن زېمىننى ھەممىنى قولىغا ئېلىپ، مانا ئاسماننى يەنە بىر قولىدا مۇشتاق ئۇنى ھەممىنى مانا ئۇنى قاتلاپ، يەنى قاتلىغان ھەممىنى كىچىكلەپ ئۆز ھەرىكىتى قالمايدۇ دېگەن گەپ. قالمىغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا پادىشاھسىما، پۇقراسىما، گادىيما ھەممىسى قوپۇپ، يالىڭاچ. ئوخشاش بولغان گەپ. بۇ يەردە پادىشاھلىقمۇ ئاقمايدۇ، بايلىقمۇ ئاقمايدۇ، ئۇ چاغدا ھوقۇقمۇ ئاقمايدىغان گەپ. ئاندىن كېيىن ئاللا دەيدىكى، ما دۇنيانىڭ ئۆزى ھۆر دۇنيا، ئەنە كىم قىلسا مەيلى، ئاللا ئىختىيار قىلىپ بېرىۋاتقان. ئاندىن كېيىن ئۇ يەر ۋاقىت ئۆزىدە مانا ما دۇنيانىڭ ئۆزىدە مانا ئۇنداق قىلماڭ دەپ پەيغەمبەر ھەم كىتابنى چۈشۈرگەن. مانا مۇشتاقچۇ. بۇنى ئۇنىماي ئاشتاق قىلغاندىن كېيىن ئاشۇنىڭ ئۆزىدە ئاندىن دەيدىكى ئاللا، قېنى پادىشاھ دېگەن ھەققاسىنى قىلسەن دەيدىغان گەپ. يەنە ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا قاتلايدۇ ئاللا تائالا ئاسمانلارنى قىيامەت كۈنى نېمە قىلىدۇ؟ قاتلايدۇ. ئەمدى تاۋا يەتۋى دېگەن گەپ، بۇ ھېلىقى ئاسماننى بىر نەرسە مۇنداق قاتلىغان بولسا، مەسىلەن، يوتقاننى قاتلىدى، ناننى يېقىش ئۈچۈن مۇنداق قاتلاپ، يەنى قاتلىمىلان قىلدى، سەللىنى قاتلىدى، چاپاننى قاتلىدى دەيمىز. يەنى بۇ زېمىن، يەر، ئاسماننىڭكى ئۆزىنى قاتلاۋاتىدۇ. يا قاتلىدى دېگەن گەپ ئىشنىڭ ھەممىنى شۇ توختىتىۋاتىدىغان گەپ. توختىتىدۇ دېگەن گەپ بولىدۇ. ئاندىن كېيىن ئالىدۇ ئاللا تائالا بۇ ئاسماننىڭكى ئۆزىنى ئۆزى ئوڭ قولى بىلەن ئالىدۇ. ئەمدى بىز ئويلايمىز، يەر شارى بىلەن قۇياشنىڭكى ئەتراپى 150 مىليون كىلومېتىر، بىز ھازىر بىلىمىز. بۇ قۇياشنىڭكى مەركىزى بىلەن ئۇ قۇياش سىستېمىسىنىڭ ئەتراپىدىكى شۇ ئۇزۇنلۇق نەچچە تىرىليون كىلومېتىر. شۇ قۇياش سىستېمىغا ئوخشىغان شۇنداق يۇلدۇزلاردىن سامان يۇلدۇز سىستېمىسى نەچچە مىڭ بار دەيدۇ. نەچچە يۈز مىڭ، نەچچە مىليون بار دەيدۇ. يەنى دېمەك، سامان يولى بىلەن مەركىزى بىلەن ئۇنىڭكى چېكى، ئۇنى نەچچە ھېساب قىلغىلى بولمايدۇ، نۇر يىلى دەپ. شۇنداق چوڭ. ئۇنىڭ ئىچىدە سامان يولىغا ئوخشايدىغان يەنە يۇلدۇزلار توپىدىن نەچچە تىرىليون، نەچچە تىرىليون بار دەيدۇ. ئۇنداق بولغاندا بىز ھازىر ما ھېلىقى كىلومېتىر، مېتىر بىلەن سانىيالماي، ھازىر نۇر يىلى دەيدىغان بىر نەرسە قويدى. سېكۇنتتا 300 كىلومېتىر ماڭىدۇ نۇرنىڭكى تېزلىكى. مانا شۇ نۇر يىلى دېگەن، بىر نۇر يىلى دېگەن ئاجايىپ جىق. مانا شۇنداق چوڭ نەرسىنىڭ ئۆزىنى ئاللا تائالا ئۆزىنىڭكى قۇدرىتى بىلەن ئۇنى كىچىك ھالەتكە ئەكىرىپ، يەنى ئۆزىنىڭ قۇدرىتى بىلەن ھەممىنى ئەمەلدىن قالدۇرۇپ، يەر شارىنى تۇتۇپ، مۇشۇنداق ئۆزىنىڭ ھالىتى قالمايدىغان گەپ. مانا قالمىغاندىن كېيىن ئاندىن دەيدۇ، ئەنەل مەلىك، مەنچۇ، مەن پادىشاھ بۈگۈن. ئەينەل جەببار، قېنى مۇتەكەببىرلار، قېنى زالىملار، قېنى دىكتاتورلار. ئەينەل مۇتەكەببىرۇن، قېنى ئۆزىنى چوڭ تۇتۇۋاتقانلار. ۋاي مېنىڭ ئانداق بار، مۇنداق بار، گېدىيىپ ماڭغانلار، قېنى. دەيدۇ، ئاندىن كېيىن ئاللا مانا ئاسماننى ئۆزىنىڭ سول قولى بىلەن، زېمىننى سول قولىغا قاتلايدۇ. يەنى ئۆزى قاتلاپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىچۇ قىلىدۇ ئەمدى. يەنى ھەرىكىتى قويمايدۇ دېگەن گەپ. يەنە بىر رىۋايەتتە ئالىدۇ ئاللا تائالا، مانا شۇ زېمىننىڭ ئۆزى، ئۆزىنىڭ يەنە بىر قولى بىلەن ئاندىن كېيىن دەيدۇ، ئەنەل مەلىك، مەن پادىشاھ، قېنى جاببارلار، يەنى دىكتاتورلار، قېنى زالىملار، قېنى مۇتەكەببىرلەر، قېنى دەپ ئاللا تائالا مۇشتاقچۇ دەيدۇ، دەيدۇ. راۋاھۇ مۇسلىم. ۋە ئابدۇللا ئىبنى مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، ئابدۇللا كەلدى بىر ئالىم، يەھۇدىيدىن بولغان بىر ئالىم، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قېشىغا كەلدى. قېشىغا كېلىپ دېدىكى ئۇ ئادەم، يا مۇھەممەد، ئەي مۇھەممەد، جەزمەن ئاللا تائالا تۇتىدۇ، ئاسمان زېمىننى قىيامەت كۈنىچە تۇتىدۇ. يەنى قولى بىلەن تۇتۇپ مۇشتاق قىلىدۇ. مانا، ئەلە ئىسبەئەين، مانا بارمىقىدا تۇتىدۇ دەپتۇ. بىر بارمىقىدا، ۋە زېمىننى يەنە بىر بارمىقىدا. تاغ بىلەن مانا بۇ دەرەخنى يەنە بىر بارمىقىدا، سۇنى يەنە بىر بارمىقىدا. ۋە قالغان خەلقنىڭكى ئۆزى يەنە بىر بارمىقىدا، بەش بارماق، يەنى مۇشتاقچۇ تۇتىدۇ، يەنى مۇشتاقچۇ ئالىدۇ. ئاندىن كېيىن ئاللا تائالا بۇلارنى نېمە قىلىدۇ؟ ئاندىن كېيىن ئۇنى مىدىرىتىدۇ. يەنى مىدىرىتىدۇ دېگەن گەپ، كاپا تۇتۇپ، ئاندىن مۇشتاق، مۇشتاق ئۆزىنىڭ رەسمىي كۈچىنى كۆرسىتىدىغان گەپ. ما ھازىر، ما دۇنيادا ھەممە ئادەم ئۆزىنىڭكى ئىختىيارى، مەن كىچىككىنە بولسا، مەن شۇنداق دەپ، ئەركىن ياشايدۇ، يەنى. ئەمما ئۇ يەرگە كەلگەن ۋاقىتتا ھەممىنى تۇتۇپ، سىقىپ، مۇشتاقچۇ قىلغان، مىدىرالمايدۇ، يەنى. ھېچقانداق بىر ئىشتىن. ئاندىن كېيىن دەيدۇ ئاللا تائالا، ئەنەل مەلىك، ئەنەللا دەيدۇ. مەن پادىشاھ، مەن بولسام ئاللا شۇ، قېنى، قېنى قايسى پادىشاھ چىقە، دەپ مۇشۇنداق دەيدىغان گەپ. دېگەندىن كېيىن بۇ يەھۇدىي مۇشۇنداق دەپتۇ. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا كۈلۈپ كەتتى دەيدۇ. ئۇنىڭكى دېگەن سۆزىدىن، شۇ ھېبىرنىڭكى دېگەن سۆزىدىن ھەيران قېلىپ كۈلۈپ كەتتى دەيدۇ. مانا ئاللا تائالانىڭكى سۆزىنى تەستىق قىلغان ھالەتتە، ئۇنىڭكى سۆزىنى تەستىق قىلغان ھالەتتە ئۇ كۈلۈپ كېتىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام، كۆردۈڭمۇ يەھۇدىي دېدى. ئاندىن ئوقۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. وما قدروا الله حق قدره والأرض جميعا قبضته يوم القيامة والسماوات مطويات بيمينه سبحانه وتعالى عما يشركون دېگەن ئايەتنى ئوقۇدى. ۋە ھۆرمەتلىمىدى، ئۇ قەدىرلىك قىلمىدى بۇلار ئاللا تائالانى ئۆزىنىڭكى ھەقىقىي ئاشۇ ھۆرمىتىگە لايىق بىر ھۆرمەتنى قىلىشمىدى بۇلار دەيدۇ. يەنى ئۆزى بىلىدۇ، مانا ئاللا مۇشتاق قىلىدۇ، كاتتا زات مۇشتاق قىلىدۇ دەيدۇ، ئەمما بۇلار بۇ ئاللاغا ئاشتاق ھۆرمەتنى قىلىپ، مەن نېمە دېسە ماقۇل دەپ ئەگىشىپ، مانا مەن پەيغەمبەرگە، مەن پەيغەمبەر بۇنىڭغا ئەگىشىپ ئۇنداق قىلمايدۇ ئەمدى. بۇ قىلمىدى، يەنى ئۆزى ئاشتاق بىلىدۇ. ئەمدى قىلمىغاندىن كېيىن ھازىر ئۆزىنى چوڭ تۇتۇپ ئاشتاق قىلىدۇ. لېكىن زېمىننى ھەممىسىنى مەن ئۇ زېمىننىڭ ئۆزىنى قىيامەت كۈنى نېمە قىلىمەن؟ مانا قەبزە قىلىمەن، ئۆز قولۇمچە تۇتىمەن. ۋە ئاسماننى مېنىڭ ئوڭ قولۇم بىلەن نېمە قىلىمەن؟ ئاللا ئۆزىنىڭ ئوڭ قولى بىلەن قاتلاپچۇ مۇشتاق قىلغۇچىدۇر. سۇبھانە. ئاللا تائالا ھەر قانداق ئەيىب نۇقساندىن نېمىدۇر؟ پاكتۇر. ۋە ئاللا تائالا مانا بۇلار شىرك كەلتۈرگەن نەرسىدىن ئۇ نېمىدۇر؟ ئۇ كاتتىدۇر. يەنى ئۇچۇ شىرك كەلتۈرگەن نەرسە يوق دېگەن بۇ ئايەتنى ئوقۇدى. يەنى دېمەك، يەھۇدىنىڭ ئۆزىچۇ مۇشۇنداق. يەنى دېمەك، بۇ يەر تەۋراتتىمۇچۇ مۇشۇنداق باركەن دېگەن گەپ. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئائىشە، دېدى، سورىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، مانا ئاللا تائالانىڭكى، يَوْمَ تُبَدَّلُ الْأَرْضُ غَيْرَ الْأَرْضِ وَالسَّمَاوَاتُ وَبَرَزُوا لِلَّهِ الْوَاحِدِ الْقَهَّارِ دېگەن ئايەتنى سوراپتۇ. مانا ئۇ كۈننىڭ ئۆزىدە، مانا ئۆزگىرىدۇ، ئۆزگەرتىلىدۇ زېمىننى، زېمىننىڭكى باشقىسىغا. مانا ئۇ كۈندە ئۆزگەرتىلىدۇ زېمىننى. ما ئۇلۇ تۇرۇۋاتقان، شۇ مەھشەرگاھنىڭكى ئۆزى تۇرۇۋاتقان زېمىننىڭكى ياكى يەر شارىنىڭكى ئۆزىنى، زېمىننىڭكى باشقىسىغا نېمە قىلغان گەپ، ئۆزگەرتىۋالغان گەپ. يەنى بۇ ئىنسانلار ياشاۋاتقان ما زېمىننىڭكى ئەسلى شەكلى بىر خىل بولسا ئۆزگىرىپ باشقا بىر زېمىنغا بولۇپ كېتىدۇ. ۋە ئاسمانمۇ نېمە قىلىپ قويىدۇ؟ ئۆزگىرىپ كېتىدۇ. ئۆزىنىڭكى ھالىتى قالمايدۇ. مانا قانداق قالمايدۇ؟ مانا يەر شارى ئۆزىنىڭ ئوقىدا ئەتراپىدا ئايلىنىدىغان، قۇياشنىڭ ئەتراپىدا ئايلىنىدىغان، داۋاملىق ھەرىكەت قىلىپ تۇرىدىغان. مانا بۇ دېڭىز قۇرۇقلۇق ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل نەرسىنىڭ ئۆسۈپ چىقىدىغان نەرسىچۇ قالمايدىغان گەپ. ئۆزگىرىپ كېتىدۇ. ئۇنىڭ تەتۈرىچۇ بولىدۇ. ئاسمانمۇ شۇنداق بولغان. ئاسماندا يۇلتۇزلار ھەممىسىچۇ توختاپ، پارچىلىنىپ، نېمە بولۇپ كېتىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە قۇمدەك، توزان ھالەتكىچۇ كېلىدۇ ئەمدى. نىسبەن. ۋە بۇلار مانا ۋاھىد قاھھار دېگەن زات ئۈچۈن ھەممىسىچۇ ئاشكارا بولىدۇ. مانا بۇ مايا دۇنيا مۈلۈك بېرىپ ئۇنداق قىلسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەممە تاغنى، ھەممىنى، زېمىن تۈپتۈزلەپ قاتقان ھەممە ئادەم تۈزلەڭ يەردىچۇ مۇشۇنداقچۇ بولىدىغان گەپ. ھەممىسى ئاشكارا بولدى ئاللا تائالاغا دەيدۇ. ئاندىن كېيىن مۇشۇنداق دېگەندىن كېيىن، ئۇندىن كېيىن دېدىم مەن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن سوراپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە قەيەردە بولىدۇ ئىنسانلار شۇ كۈندە؟ بۇ زېمىن ئۆزگىرىپ كەتسە، ما زېمىننىڭ ھەممىسى. باشقا زېمىن بولامدۇ، بۇ ئىنسانلار قوپىدۇ دەيمىز. نەدە تۇرىدۇ؟ دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەلە سىرات. شۇ چاغنىڭ ئۆزىدە زېمىن، ما زېمىننىڭ باشقا بىر زېمىنگە ئۆزگىرىپ كەتكەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە، دوزاخنىڭكى ئۈستىگە قۇرۇلغان پۇلسىرات كۆۋرۈك دەپ بىر كۆۋرۈك بار. شۇ يەردە تۇرىدۇ ئىنسانلار. شۇ يەردە تۇرغاندىن كېيىن، ئاندىن كېيىن، ئاشۇ پۇلسىرات كۆۋرۈكنىڭكى ئۆزىدە، مانا، ياخشى ئەمەللەر قىلغان بولسا، ئاشۇ، مانا، ھېلىقى، ماۋۇ چاقماقنىڭ ئۆزى چېقىلىپ بولغۇچە ئارىلىقنى ئۆتۈپ بولىدىغان گەپ. مانا، ئۆزىدىكى مانا دۇنيادا قىلغان ئەمىلىگە قارىتا، ئاندىن كېيىن بۇلار ئاشۇ كۆۋرۈكتىن ئۆتىدۇ. مانا، ئۇلار ئەمىلى يوق، كاپىر ئاشتاق بولغان بولسا، ئۇ يەردە ئاشۇ ئاپىرىپ، ئاشۇ كۆۋرۈكنىڭ تەھتىدە دوزاخقا كوپ، كوپ، كوپ چۈشىدۇ. بۇنى نېمە دەيدۇ ئۇنى؟ سىرات دەيمىز. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قۇياش نېمە؟ قۇياش ۋە ئاي كۇر، قاتلانغۇچىدۇر، بۇ ئىككىسىنى قىيامەت كۈنى قاتلىنىدۇ، دەيدۇ. ئەمدى كۇر دېگەن نېمە؟ كەۋەرە يۇكەۋۋىر تەكۋىر دېگەن گەپ. مۇشۇ سەللىنىڭ ئۆزىنى مۇشۇنداق، ئايلاندۇرۇپ، مۇشۇنداق قاتلىغاننىڭ ئۆزىنى، مۇشۇنداق ھېلىقى يىغقانلىقنىڭكى ئۆزىنى كۇر دەيدۇ. يەنى قۇياش بىلەن ئاينىڭ ئىككىسىنىڭ ھەممىنى بىر-بىرسىنى مۇشۇ ئادەمنىڭ بېشىغا سەللىنى ئوراپ نېمە قىلغاندەك ئاشۇ ئورىلىۋېتىدۇ. يەنى ھەممىنى قاتلاپ، مانا مۇشۇ ھالەتكە جىممىتى نۇرمۇ يوق، نېمە يوق، مۇشۇ ھالەتكە ئەكېلىدۇ دەيدۇ. ئەمدى قۇياشنىڭكى، مانا ئاينىڭكى يىراق يېقىنلىقى ھەم ئۇنىڭكى چوڭلۇقىنى بىلىمىز. بىز ياشاۋاتقان زېمىندىن، مانا بۇ، يەر، نېمە، ئاينىڭكى ئۆزى كىچىك. ئەمدى قۇياشتىن نەچچە ھەسسە نېمە ئۇ؟ نەچچە ھەسسە كىچىك ما يەر شارى. يەر شارىنىڭكى 60، 70 دانە يەر شارىنىڭكى ئۆزىنى بىرلەشتۈرۈپ، قۇياشقا سالساق، ئاندىكى قۇياش توشىدىكەن. شۇنداق چوڭ قۇياشنىڭكى ئۆزى. مانا مۇشۇ قۇياشنىڭ ئاينىڭكى ئۆزى، مانا مۇشۇ ھالەتكە ئەكەلدىكى، يەر شارى ھېچقانداق بىر نەرسە قالمايدىغان گەپ. يەنى قۇياشنى مۇشۇنداق قىلدى دېگەن گەپنىڭ ئۆزى يەر شارىنى قىلدى دېگەن گەپ. ۋە ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا ئەبى سەئىد، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كەيپە ئەنئەم. مەن قانداق مەن ھۇزۇر ھالاۋەت ئېلىپ مۇنداق ياشايمەن. قانداق نېمەتلەر، ۋاي يەپ ئىچىپ مۇشۇنداق راھەتلىنىپ مۇشۇنداق قىلىمەن. ۋاھالۇكى سۇرنىڭكى ئىگىسى، يەنى ئىسرافىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام جەزمەن مېنى لوقما قىلىپ، مېنى ئالغان تۇرسا شۇ سۇرنى. يەنى ئاغزىغا لوقما قىلىپ يەپ، ئىلتەقەمە دېگەن لوقما قىلدى، يېدى دېگەن گەپ، يەنى ئاغزىغا لوقما قىلىپ يېدى دېگەن گەپ. يەنى مۇشۇ قويايمەن دەپ ئاغزىدا مۇشۇنداق تۇرسا پۈۋلەيمەن دەپ. ۋە مايىل قىلغان تۇرسا ئىسرافىل ئەلەيھىسسالام، يەنى، ئىسرافىل ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى قۇلىقىنى، مانا ئاللانىڭ سۆزىگە قاچان بۇيرۇيدۇ دەپ مۇشۇنداق قالىتىپ تۇرسا. ۋە ھەتتاكى مانا شۇ ئىسرافىل ئەلەيھىسسالامنىڭكى پېشانىسى كۈتۈپ تۇرىدۇ. پېشانىسى، قۇلىقى ئاشۇ ئاللانىڭ سۆزىدە، سۇرنىڭ ئۆزى مۇشۇ يەردە، مۇشۇنداق يەيمەن دېگەندەك يېقىن مۇشۇنداق تۇرىدۇ. مانا پېشانىسى مانا كۈتۈپ تۇرىدۇكى، ئاللا نېمە دەيدۇ دەپ كۆزى مۇشۇنداق ئاللاغا قاراپ تۇرىدۇ. قاچان بۇ، قاچان بۇرۇلار، قاچانكى، قاچانلىق بۇيرۇلىدۇ شۇ زاتنى نېمىگە؟ پۈۋلەشكە. يەنى سۇرنى پۈۋلەشكە. مەن مۇشۇنداق تۇرسا، مەن قانداق كۆپ ئىنئام، يەنى نەئىم، شۇنداق ياخشى ياشايمەن، ياخشى يەيمەن، ئىچىمەن، كىيىمەن دەپ، مەن قانداق تۇرىمەن بۇ دۇنيادا؟ دەپ پەيغەمبەر شۇنداق دېدى. دېگەندىكى دېدىلەر ئۇلار، يا رەسۇلاللا، ۋە ما تەئمۇرۇنا؟ ئۇنداق بولسا بىز قانداق قىلىمىز؟ سىز ئۇنداق دېسە بىز قانداق قىلىمىز؟ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە دېدى پەيغەمبەر، قۇلۇ ھەسبۇناللاھۇ ۋە نىئمەل ۋەكىل. سىلەر بىزنىڭكى ھەممە ئىشىمىزغا ئاللا يېتەكچى. مەن ئاللا تائالا، ئاللانىڭكى ئۆزىنى بىزنىڭ ھەممە ئىشىمىزغا ئاللانى ۋەكىل قىلدۇق دېسەڭلار شۇ بولىدۇ. شۇ بويىچە ئېتىقاد قىلساڭلار، ھا، بولىدۇ شۇ. دەپ باشلاقچۇ دېدى، دېدى. ئەمدى ئىككىنچى پەسىل. ئابدۇللا ئىبن ئەمر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قۇرئانى كەرىمدىكى سۇر دېگەن ئۇ نېمىدۇر؟ قەرندۇر. يەنى مۈڭگۈزدۇر. مانا پۈۋلىنىدۇ، شۇ مۈڭگۈزگە نېمە قىلىدىغان؟ پۈۋلىنىدىغان ئاشۇ مۈڭگۈزنىڭ ئۆزىنى قۇرئاندىكى سۇر، ۋە نۇفىخە فىسسۇر دېگەن سۇر دېگەن شۇ، شۇ. دەپ پەيغەمبەر مۇشۇنداقچۇ دېگەن دېدى. ئەمدى بىز سۇرنىڭكى شەكلىنى بىلىمىز دۇنيادا. ئەمما ئۇنىڭكى ماھىيىتى، ئۇنىڭكى قانداق ئىكەنلىكى ئاللاغا ئۆزى بىلىمەن مۇپەۋۋەز. يەنە بىر رىۋايەتتە بەزى ئۆلىمالارنىڭ دېيىشىچە، ۋە نۇفىخە فىسسۇر دېگەن، يەنى سۈرەتكە پۈۋلىنىدۇ دېگەن گەپ. ئىنسانلارنىڭكى ئەمما دۇنيادا ياشاۋاتقان بىر خىل سۈرەت نېمىسى بار، شەكلى بار. مانا شۇ شەكىلنىڭكى ئۆزىگە، شۇ چاغدا ئۆزىدە ئىسرافىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا شۇنىڭغا پۈۋلەيدۇ. شۇنىڭغا پۈۋلىگەندىكى پۈتۈن ئاشۇ ئادەم ئەلەيھىسسالام تارتىپ قىيامەت بولغان ئادەم ھەممىسىگە ئاشۇنداق ئاپتوماتىك ھالەتتە، يەنى ئاشۇنداق پۈۋلىگەندىن كېيىن شۇ سۈرەت ئاندىن كېيىن مۇشۇنداق جان كىرىپ، ئاندىن كېيىن نېمىگە، جىسىم ھالەتكە، ئۆزى قانداق ياشىغان بولسا جىسىم ھالەتكە كېلىدۇ دەپ مۇنداقمۇ چۈشىنىدىغان ئالىملار باركەن. ئۈچىنچى پەسىل. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، دېدى ئابدۇللا، دېدى ئىبن ئابباس. ئاللا تائالانىڭكى فەئىزا نۇقىرە فىنناقۇر دېگەن مانا ئايىتىنىڭ مەنىسىدە، قاچانكى مانا نەقىر قىلىنسا، يەنى پۈۋلەنسە دېگەن گەپ، يەنى سۇر. ناقۇردا دېگىنى نېمە؟ ناقۇر دېگەن گەپ سۇر دېگەن گەپ دەيدۇ. دېدى ئىبن ئابباس، ئەر راجىپە دېگەن سۈرە نازىئاتتىكى، يەنى بىرىنچى پۈۋلەش. ۋە رادىپە دېگەن گەپ، يەنى ئەگەشكۈچى دېگەن ئىككىنچى پۈۋلەش بولىدۇ. دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى، ۋە راجىپە، تەتبۇئا رادىپە دەپ ئوقۇيمىزغۇ. ئاشۇ راجىپە دېگەن گەپ، يەنى يۈرەكنى مىدىرىتىۋاتىدۇ دېگەن گەپ، بىرىنچى قېتىم سۇرنى تارتقان ۋاقىتتا ھەممە ئادەم يۈرەك مىدىراپ، ئاشۇ يۈرەك توختايدۇ. ئىككىنچى قېتىمدىكى، ئاندىن كېيىن بۇنىڭغا ئەگىشىدۇ دېگەن گەپ، ئىككىنچى قېتىم سۇر بۇ، يەنى قوپىدىغان ۋاقىتنىڭ ئۆزىدىكى سۇر شۇ دېگەن گەپ دەيدۇ. يەنە ئەبى سەئىد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبى سەئىد، زىكىر قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ساھىبى سۇرنى. سۇرنىڭ ئىگىسى بولغان ئەزرائىل ئەلەيھىسسالامنى نېمە قىلدى؟ نېمە؟ ئىسرافىل ئەلەيھىسسالامنىڭكى گېپىنى شۇ قىلدى. قىلىپ دېدىكى، ئىسرافىل ئەلەيھىسسالامنىڭكى مانا ئوڭ تەرىپىدە جىبرىئىل ۋە سول تەرىپىدە مىكائىل ئەلەيھىسسالام بار. سۇرنى تارتقان ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇنداقچۇ تۇرىدۇ، دېدى. يەنە ئەبى رەزىن ئۇقەيلىدىن رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئەبى رەزىن. دېدىم مەن، يا رەسۇلۇللا، قانداق ئىئادە قىلىدۇ ئاللا تائالا خەلقنى؟ يەنى ئاللا تائالا مەخلۇق ئۆلۈپ بولىدۇ، ئۆلىدۇ. ئۆلگەندىن كېيىن قايتا تىرىلدۈرۈش دېگەن ئىشنى قانداق قايتىدىن قىلىدۇ بۇ ئىشنى؟ دەپ سورىدىم. ۋە بۇنىڭكى دەلىلى ئۆزىنىڭكى خەلقىدە نېمە؟ يەنى قايتىدىن تىرىلدۈرۈشنىڭكى پاكىتى نېمە بار؟ ئۆزىنىڭكى مەخلۇقاتىدا مۇشۇ دەلىل بارمۇ؟ بىز كۆزىمىز كۆرۈپ ئۇققۇدەك دېسەم، دېدى پەيغەمبەر. ئايا ئۆتمىدىڭمۇ سەن؟ سېنىڭكى قەۋمىنىڭكى بىر بايابان، بىر ۋادىسىدا، ئۇ ۋادىنىڭ ئۆزى نېمە ئىدى؟ جۇدۇپ. يەنى ئۇ ۋادىنىڭ ئۆزى شۇنداق ھېچقانداق ئۆسىدىغان نەرسە قالماي، قاقاس ھالەتتىكى بىر ۋادىنىڭ قېشىدىن ئۆتمىدىڭمۇ؟ ئۇ يەردە ھېچقانداق بىر نەرسە يوق. ئاندىن كېيىن سەن ئۆتسەڭ، ئۇنىڭكى قېشىدىن ئۆتسەڭ، ھالىتىكى مانا مىدىرايدۇ، ئۇ ۋادىنىڭ ئۆزى نېمە بولغان ھالەتتە؟ يېشىل بولغان ھالەتتە. مۇشۇنى كۆرمىدىڭمۇ؟ قاراپ باق، قىشتا ھازىر مانا. ھازىر ھەممە يەر يوق. ھەممىسى شۇ، ھەممىسى قۇرۇپ ئاشتاق بولۇپ كەتتى. ئۇنىڭدىن كېيىن ياز بولغان ۋاقىتتا، ئەتىيازدا نېمە قىلدى ئاندىن كېيىن؟ سەن ئۇ ياققا قاراپ باقساڭ، ھەممىسى يېشىل، بىر نەرسە يېشىرىپ، ھەممىسى چىقىۋاتقان. سەن مۇشۇنى كۆرمىدىڭمۇ؟ دېدى. دېگەندىكىن دېدىم مەن، ھە، مەن كۆردۈم دېسەم، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئاشۇ. مانا ئاشۇ ئاللا تائالانىڭكى ئۆزىنىڭكى يارىتىشتىكى دەلىل پاكىتى مانا ئاشۇ. مانا ئاللا تائالا مانا شۇ ئۆلۈپ كەتكەن مەخلۇقاتلارنىڭكى ئۆزىنى ئىنسانلار قانداق مانا تىرىلدۈرىدۇ دەيدىغان دەلىل، مانا ئاشۇ ئۆسۈملۈكنىڭكى ئۆزىگىچۇ قاراپ باق. مانا مۇشۇنى دەلىل ئارقىلىق بىز بۇنى شۇ بىلىمىز، دېدى. دەپ ئاندىن كېيىن پەيغەمبەر تۆۋەنكى ئايەتنى ئوقۇپ، كەزالىكە يۇھيىللاھۇل مەۋتە. مانا ئاشۇ زىرائەت، مانا قىشتا ئاشۇنداق يوق، ھەممە نەرسە، بىر نەرسە يوق. دەرەختىن بىر يوپۇرماقمۇ يوق. مانا ئاشۇ قانداق قىلىدۇ، ياز ۋاقتىنىڭ ئۆزى شۇنداق كۆكلەپ قىلىدىكەن. شۇنىڭغا ئوخشاش تىرىلدۈرىدۇ ئاللا تائالا ئۆلۈكلەرنى. ئۆلۈكلەرنىچۇ ئاشتاقچۇ تىرىلدۈرىدۇ دەپ، مانا ئاللاچۇ مۇشتاق دېگەن. يەنى دېمەك، مانا مۇشۇنداق تىرىلدۈرىدۇ دەيدۇ ئەمدى. مانا بۇ شۇ ئىنسانلارنىڭكى ئۆلگەندىكى تىرىلدۈرۈش مەسىلىسى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە جىق ئادەم تىرىلدۈرىدۇ ۋە تىرىلىمىز دېگەن گەپ كەلگەن جىق ئادەمنىڭكى ئۆزى بۇنى ئۇنىمايدۇ. شۇ كۇفرنىڭكى ئاساس نېمىسى مۇشۇ يەرگە ئۇنىمايدىغان گەپ. بۇ قانداق گەپ بۇ؟ توپا ئايلىنىپ كېتىپ بارسا، شۇ ئايەتتە بار، قۇرئان كەرىم بىر قانچە يەردە، «ئەئىزا كۇننا تۇرابەن ۋە ئىزامەن ئەئىننا كۇننا» دېگەن ئايەتنىڭ ئۆزىدە، بىز توپۇپ كەتسەك، ئۇستىخانىمىز چىرىپ كەتسە، ئاندىن كېيىن بىز قايتا تىرىلىمىز، بۇ قانداق گەپ بۇ؟ ئادەم قېنى كۆرسىتىپ باق دېمەمسەن دەپ ئۇنىمايدۇ. شۇنىڭكى سەۋەبىدىن ھەممە ئادەمنىڭ كاپىر بولۇشىنىڭ بىر سەۋەبىچۇ مۇشۇ. مانا بۇزۇق، مۇشۇنداق خاتا، مۇشۇنداق ئىشلارنىڭكى، زۇلۇم ئىشنىڭكى ئەۋج ئېلىپ كېتىشىنىڭ سەۋەبىچۇ مۇشۇ. مانا مۇشۇدا بىر ئېتىقاد بولغان بولسا، شۇنىڭدەك مەن مۇئمىن، مۇسۇلمان دەۋاتقان ئادەم مۇشۇ رەسمىي ئىمان كەلتۈرگەن بولسا، ئىمانى بار، رەسمىي بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق ھالەت مۇسۇلمانلار ھالىغا بۇنداق بولمايتتى. بۇ ناھايىتى مۇھىم بىر مەسىلە. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.